مسلمون نحن صممنا وأقسمنا اليمين أن نعيش ونموت مسلمين مستقيمين على الحق المبين متحدين ضلال المبطلين جاهدين أن يسود المسلمون مسلمون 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 نحن بالإسلام كنا خير معشر وحكمنا باسمه كسرى وقيصر وزرعنا العدل في الدنيا فأثمر ونشرنا في الورى الله أكبر فاسألوا إن كنتم لا تعلمون مسلمون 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 قادمون بإذن الله يا أبو جهل يا أبو جهل مسلمون قادمون نرتضي الموت ونأبى أن نهون في سبيل الله ما أحلى المنون مسلمون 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 ترك ساعة يا زلاتي تاريخ عنا ما وعى من حمى حق فقير ضيعا من بنى للعلم صرحا أرفعا من أقام الدين والدنيا أقام الدين والدنيا معا سائلوه سيجيب المسلمون مسلمون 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 جمال كبوريو جمال جمال كاب كاب أبو جهل زخبري نحن بالإسلام حررنا الشعوب نحن بالقرآن قومنا العيوب بالقرآن انطلقنا في الشمال والجنوب ننشر النور ونمحو كله مسلمون مسلمون أين أنتم يا مسلمون نحن بالأخلاق نورنا الحياة نحن بالتوحيد أعلينا الجباه نحن بالبتار أدبنا الطغاة نحن للحق دعاة ورعاة حق دعاة ورعاة ذلكم تاريخنا يا سائلون مسلمون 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 لأنه حيث كان الحق والعدل نكون نرتضي الموت ونأبى أن نهون شر ما قولوا لي نجي أبو جهل مسلمون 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 يا أخي في الشرق أو في المغرب أخي في الشرق والمغرب أنا منك أنت مني أنت لا تسأل عن عصري عن نسبي إنه الإسلام أمي وأبي إنه الإسلام أمي وأبي إخوة نحن به مؤتلفون مسلمون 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 قم نعيد عدل الهدى الراشدين قم نصل مجد الأباة الفاتحين شقي الناس بدنيا دون دين فلنعيدها رحمة للعالمين لا تقل كيف فإنا مسلمون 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 يا أخ الإسلام في كل مكان أخ الإسلام في كل مكان القيد قد آن الأوان آن الأوان واصعد الربوة واهتف بالأذان وارفع الله أكبر القرآن دستور الزمان واملأ الآفاق إنا مسلمون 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 حيث كان الحق والعدل نكون نرتضي الموت ونأبى أنه نرتضي الموت ونأبى أنه في سبيل الله ما أحلى المنون مسلمون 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 حيث كان الحق والعدل نكون نرتضي الموت ونأبى أن نهون في سبيل الله ما أحلى المنون مسلمون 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 حيث كان الحق والعدل نكون
እዚ ትርጉማ ብጣዕሚ ፅብቕቲ እያ ክንትርጉማ ኢና ሓደ ካልእ ግዜ ብዛዕባ እዚኣ ነሺድ እዚኣ ትርጉማ ኩሉ ከሊማታ ሓንቲ ብሓንቲ ገርና ክንገልፃ ኢና። ሕጂ ነዚ ኣብጃህል ናይ ትግራይ ኣብጃህል ንዕኡ ዝኣምሰሉን ንሱን ንዕኡ ዝኣምሰሉን መልሲ እዩ ሎማዓንቲ ቀዳማይ ነገር ቆፅራ ስለ ዘለኒ ብካልእ ሜድያ ከይርስዑ ከምዚ ክገብሮ መስዓት ትሽዓተ እዚኣ ፍርቂ ሰዓት እያ ዘላትኒ ማለት እያ ወይ 25 ደቂቃ። ቀዳማይ ነገር ወዲ ሓጂ እውን ኣብፅሑለይ ኑራ እውን ኣብፅሑላ ሓደ ሰብ እንድሕር ዘይፈለጥ ኮይኑ ብዛዕባ ዲኑ ክምልስ ዘይክእልቲ ኮይኑ ዑለማ እንታይ ኢሎም እዛ ስኢልት እንድሕር ሰብ ሓቲቱካ ዘይትፈልጥቲ ኮንካ ላ ኣዕለም ኣይፈልጥን እየ ማለት ፈትዋ እዩ ንባዕሉ ኣይፈልጥን ኣነ ንስኻ ኮኑ ዶክተር ንሓደ ብዛዕባ ሕክምና ብዛዕባ ካንሰር ንጆን ፃፀ ደንቆሮ ይኮንካ ንተሓቶ ንዶክተር ኬድካ ኢካ ትሓትት ምክንያቱ ኣይፈልጥን እዩ ንሱ ሕጂ ካብ ብጎል ኣምፅኦ ሓዲስ ኣምፅ ኢልኩም ሲ ሓዲስ ቀዳማይ ነገር ዑለማ ናይ ባዕሉ ኣለዎ እቲ ዲን ናይ ባዕሉ ኣለዎ እስኣሉ ኣህለ ዚክሪ እንኩንቱም ላ ተዕለሙን ተባሂልና። ስለዚ ንስኻ እንድሕ ዘይትፈልጥ ኮንካ መፂኻ ካብ ትምሕለሉ ወዲ ሓጂ ወላ ትብል ስኢልካ ዝፈለጥካ ዘይብልካ ኣነ ይፈልጥን ካልኦት ዝፈለጡ ሰባት ከም ፀልካ ድሓር ከዓ ሓደ ካፍር ተረዲኡካ ከም ጆን ኣምፅኡ ብዛዕባ ዲን ሳብጀክት ገይሩ ኣጀንዳ ገይሩ ክዛረበኩም ከሎሲ ንስኻ ካፍር ታዋ ኢኻ ብዛዕባ ዲና መፂኻ ትሓተና ኢልኩም መልሲ ኣብየኩም መልሲ ኣብየኩም ነቶም ኣብኣትዩ ካብ ምፅራፍ ምፅራፍ ናይ ቁም ነገር እኳ ኣይኮነን ምፅራፍ ዓቕሚ ኮ ዘለዎ ኳ ኣይፃረፍን እኳ እዩ ካብቲ ፃረፉ ንሱ ብዛዕባ ገመል ክዛረብ ከሎ እንታይ ዝሕፍር ኣለኩም ገመል እንኳን ዶም ሓዲሳ ኣብ ቁርኣን ከይተረፈ ተዘኪራ እያ ብዛዕባ ኣልኣንዓም ዝብል ዕንደና ሱራ እስማ ኣልኣንዓም ኣንዓም ማለት እንታይ ማለት ፈጥኩም ኣለኩም ሱረት ኣልኣንዓም እንታይ ማለት እዩ ኣንዓም ኣንዓም እኮ እዚኦም እንስሳ እዩ ገመል ፈረስ ኣድጊ ኩሎም እንስሳታት ዋ እንታይ ዝሕፍር ኣለኩም ገመል ኣምፅኡ ብዛዕባ ሓዲሳ ገመል ኣምፅኢልና ኢልኩም ሲ ሸበድበት ትብሉ እንታይ ምፀኦ ከምዚ ዝመፅእ ኣልኣንዓም እንታይ እዩ ክም ትርጉም ክትረኽቡ ክትደልዩ ከለኹም ኣልኣንዓም ኢልኩም ፅሒፍኩም እንታይ መፅ ሪኹም ሞ ግመል ኣሎ በጊዕ ኣሎ ኣድግ ኣሎ ኩሉ እንስሳ ኣሎ ሱረት ኣልኣንዓም ኣንዓም ንባዕላ ሱረት ኣልኣንዓም ሲ እንታይ እያ ንባዕላ ሱረት ኣልኣንዓም ኣይትፈልጡን ይኹም ማለት እዩ ኣ ሙስሊሚን እሞ ድማ መናእሰይ ኮንኩም ከዓ ትርጉም ዘይትፈልጡ እንታይ ዝሕፍር ኣለኩም ሱረት ኣልኣንዓም ንሕና ሱረት ኣልኣንዓም ትበሃል ኣላትና ራእይዋ ኣብ መጀመርታ ሱራ ኣብዚ ድሕሪ ሱረት ልበቀራ ኣልፋቲሓ ድሕሪኡ ሱረት ልበቀራ ምስ ወዳእኻ ኣብዚ ፋህረስ ትኸዱ ሞኒ ካልእ ትረፍሲ ብዛዕባ ፃፀ ኣለና ሱረት ነምል ፃፀ እዚ እሱ ፃፀ ታእሽሙ ዘይብልዎ ራእይዋ ኣብዚ ኣለኩም ሱረት ኣልፋቲሓ ኣልበቀራ ኣሊ ዕምራን ኣኒሳ ኣልማኢዳ ኣልኣንዓም መበል ክንደይ ሱራ 1 2 3 4 ሓሙሽተ መበል ሻድሸይቲ ሱራ ማለት እያ ኣልኣንዓም ትብል ኣላትኩም ኣብዚ ራእይዎ ኣልኣንዓም ኦኬ ኣብዚ ኣሎ እንታይ ኣለ ካልእ ኸኒ ሱረት ነምል ኣለና ፃፀ ሱረት ዓንከቡት ኣለና ስፓይደር ኦኬ ካልእ ኸኒ ብዙሕ ኣለና ተረዲኡኩም ብዛዕባ ብዙሕ ነገር ኣብ ቁርኣን ዝዝረብ እዩ እንታይ ዝገርመኩም ኣንዓም ሲ ኣብ ሱረት ሰባሓ ከዓኒ ረብልዓለሚን እንታይ ኢሉ ብዛዕባ ኢብል ማለት ገመል ማለት እዩ ይሰቢሑ ኣብ ሱረት ሰባሕ ኣብየላ ሱረት ኣዕላ ሰባሓ ሊላህ ሰቢሕ እስመ ረቢከ ልኣዕላ ኣለذ ኸለቀ ፈሰዋ ወለذ ቀደረ ፈሃዳ ወለذ ኣኽረጀ ልመርዓ ፈጀዓለሁ ቁታአን ኣሕዋ ሰኑቕሪኡካ ፈላ ተንሳ ኢላ ማሻ ላ እነሁ ያዕለም ልጀህራ ወማ የኽፋ ወንስርከ ልዩስራ ፈዘኪር ነፋዓት ዚክራ ሰየዘከሩ መ የኽሻ ወይተጀነቡሃ ልኣሽቃ ኣለذ የስለ ናር ልኩብረት ሃል ኣታካ ሓዲሱ ልቃሽ ኣብ ምንታይ ኣብ ሱረት እንታይ እያ ዘላ ፅንሑ ብዛዕባ ሱረት ብዛዕባ ኢብል ሓታ እብኒ ባዝ ስለ ዘይርኢ ዓይኑሲ ኢብል ከመይ ኣ ትኸውን ኢሉ ውሰፍለ ኢሉ ዝገለፀሎም ስብሓን ላ ኩሉ እዚ ስወር ሰቂራ ዘለኩም ሲ ኣብ ቁርኣን ሲ
جمال سي بتعمي عب قدر زلوا عب رول زلوا يو عب الدنيا مالتي نعنا تراي زي كونس نخل سب نسلام أي تراي كونن جمال زيوم دنا قر كونا منبر عندكم ومن الإبل اثنين ومن البقر اثنين كما ورد ذكر الناقة في سبع مواضع عب شو عت بوتا بزعبا جمال تساوي علم القرآن في سورة الأعراف آية 73 هذه ناقة الله لكم آية فضروها تأكل في أرض الله إذا جمال يا بزعبا جمال زربي تاجي حفرة لكم أوكي أبقى آية في سورة الأعراف رقم 70 شو عتن فعقروا الناقة وعتوا عن أمر ربهم كفتي تأمر أمنا قوم ثمود قوم صالح استنقرنا قرآن بزعبا آية في سورة الشمس هو زيادة لنرى فقال لهم رسول الله ناقة الله وسقياها ناقة الله جملة أوكي أبا رابع آية وفي سورة القمر الآية 20 شعة إنا مرسل الناقة فتنة لهم فارتقبهم واصطبر أب سورة الشعراء خاني قال هذه ناقة الله لها شرب ولكم شرب يوما معلوم وفي سورة الإسراء وآتينا ثمود الناقة مبصرة فظلموا بها وفي سورة هود ويا قوم هذه ناقة الله لكم آية فذروها تأكل في أرض الله سلازي بزعبا زي آخر ما نيك السخن نقركم إن شاء الله والبدن جعلناها لكم من شعائر الله لكم فيها خير فاذكروا اسم الله عليها صوافة فإذا جبت جنوبها فكلوا منها وأطعموا القانعة والمعترة كذلك سخرنا لكم لعلكم تشكرون ونمير أهلها ونحفظ أخانا وتزودوا وتزدادوا كيل بعير ذلك كل يسير أب حتى بسورة يوسف كمان بعير زبل انتي مالتيو جمل مالتيو جمل تخرع كان لو أمبرز حفرة كان قرب زعب أي اللن وطأت جمل لمنا أوه وطأت جمل نخن ولا وطأت مكينا نخن إذي ترقم يبلون ترديكم سلازي أبكو بزح آيات اللو أبزح آيات اللو بزعبو الزكر مالتيو إذا حديث إذا دماء إذا لما عنت إذا نسألكم حديث كأ نسوخ أبزعبا من تأيو كتفلت أزلكم إذا حديث إذا زغلوت رسول صلى الله عليه وسلم من تأيو بزح حديث إذا مالتيو ولا شك أن المرأة أوكي أبزلو في عدم قبول طاعتها فحق الزوج على زوجة كبير وأخبر النبي صلى الله عليه وسلم أن المرأة بجهم أتم تقرص وقرص وبجهم قريتكم وما بتحل نازي نزيهم أبو جهل كلاتهم زلوا بزي جهلاء مشركين منافقين زيهم نعم ما بتحلهم أوكي إذا حديث صحيح أقام يبلو أوكي قال حديث قن ضعيف حديث اللو حسوت حديث دخون اللو زي بلو رسول صلى الله عليه وسلم اللو سلزي السوتات كن فلت كألا لنا انتايلو لو كنت آمرا أحدا أن يسجد لغير الله لأمرت المرأة أن تسجد لزوجها والذي نفس محمد بيده لا تؤدي المرأة حق ربها حتى تؤدي حق زوجها ولو سألها نفسها وهي على قتب لم تمنعه حجيت قتب زبلوكم زلو انت اي قتب تاي قتب جون افندي كنا قركا ابسلمنا وان سيتي بتعمي خبر تسلو زخونات ابيت روات يوم طرح نفسها سبع اي ماتيو خقزا اي فكادوني بسلمنا عشان دان عنا وطا أسوت أصحتهم يلو أي فكرني بسلمنا ترديكا خمس لزخانة قدم كريكا قدم كمين يرو مسلك خجوش خلوه بجمل إنديوم زجوش نيرو تقوان استيتد ما بتعمل خبرة لزخانة بخمي ملك يوم بخمي جمل كعجيرة عتجيش نيرة كنار إيكا سخام من مزفلت كايا زيبل كا صيل كا عجر قرت بتزلخا أنا كو هاي ما نت تأشمية بالليل نهاي ما نت يلي كون كون قالت بنزلخها نسخان تاي كم زدلخها فريقنا يلنا ترديكا إزيو كم زي زقبرني القادة وان ستيتي كبرتن دي عقد قيش كلا رأي وموني أبتلع لي قمل تاي سرح الله نيرو رأي واستوعلو أبزو كوريعة كوريعة ما نمسى بأي زربحن زي ربحن كي يتأمتا نحماق كي حاسبا نعانا قدم قدامنا تكفها بيلو ليديس فرست أباخم تجمرة مسيلكم أبز تحج تجمرة أبسلمنا خمسلمنا قوان ستيت إذا خبرت له هاي ما نوتي إلا قلنا زدردون زفلت إن مالتي سلازي أبزي إذا حديث إذا قدامي نقرن تاي زبل قوان ستيتي أسلاميتي سب آيا كمي قيرا أمرنا هاتو قتحز أمرنا هاتو قتحز كبها الكلو دما ني أمر رب محسل زخوني
مخنياتو سبعين سبيتن تخبابيروم نساون ناتو سمعيت أخبيرا سون ناتا سمعيت أخبيرو نخخيد ولا مقشا خوينا أبز خمز عينت جمل كوفيلان ده اللوت انت حاتيتوا دليوتو متسيوة تحاتيتوا سبعين سلزخوني ناب حرام كي خيد متا ناب شرام بجنزب كفيلو نخي خيد ناب وشما متا نخي حز أبزي حسبيتو حرايك تبلو اللوة نو أنا يتعملني رأسي حميمة إيه شو أقولك حد سأي دلني قال ملأ الكامة مخنيتا أيفك أدوني بسلمنا إزي كرادادو يخو اليوم بحيلي حجس خاتكم مو بحيلي إذا تبلو ترجموه زي إزناي زي اللي حسوا تترجموه إسلمنا نخلونا الناتو حلفنا تيبو الناتو كبره يبو مالتي سلزي رب العالمين قال نستيتي خا مستمسو مسب آية بحلال كتكيد نسوم بحلال مستبيتو خيد أبقى حزبلهم جزء عبد الله ينبوتا أنتم حسوتي أبز خمس جمل كبل كله أبس لمنا قال جيركم تمسوا زلهم نري عند لنا أبس أرجع سبين دار أيك وسبي الرخاب الحج أما كنا أب أير إذا كل أفلام تزود أنت هيدو أبز بان جمل أوه أبز بان جمل أبز بان جمل إزيو أبز بان جمل رأيو يوردا خانم رأيو إزيو أبز بان جمل جمل سقيلو زي كونسي مقامتي تسريح له خمس رعات أو كفيلة تعرف له كدك سلو تخل جمل كفا بيلم كدك سلو يقولهم ما قد زنبرهم ترانسبورت سينيرو حجي تري الله كم ماكينة لا تكا بدحري تقول تاتي تجزها الله تفلتوا ليكم يوسف أغني بعد كم مالتي أب زمن زمت يوسف أو ويروس ما كاين تري وانا لهم زين لوموزين عبيتي كاب جزاز زبلتا مراكب تري وانا لهم مراكب ترسيح تسريح نزلوها كاب عمارة كاب فوق زبلتا سوات كم زمون زنبرة جن زيوم زقبر نيرم حجسي جمل كم زي قبر نيرو تباهيلو اللي زقر مكم سين من تاي رايوا يا سبيتي ود حزيلة رايوا سترتي شفنتي رايوا ازي مالتي ترديكم قتب لم تمنعه مالت ومعنى لا تؤدي المرأة حقا ناي معنى مالت ترجم من تاي مالتي كما شرح الحديث أي لا يقبل منها حتى حق الله تعالى إذا فعلت حق القبول حتى تؤدي حق زوجها لأن الله تعالى سقط عليها ولو فعلت حقه ما دام زوجها ساقطا عليها وقال عليه الصلاة والسلام لإمرأة أذات زوج أنت؟ قالت نعم قال كيف أنت له؟ قالت ما له إلا ما عجزت عنه فقال رسول الله صلى الله عليه وسلم انظري أين أنت منه فإنه جنتك وناركي قال احن سويت مات اخ ايلوا بعلت حدار دي خي اوه بعلت حداري كم يخمو من السبع ايكي انا بتعمل كله بتخال النمتن مسؤو دزبولو كما لقالو يسعر بقار صبو سبع ايكي تخابا خبيو اخي مخنياتو نسو وي جهنم كتوكي بو سبب ويحو جنة اخي اخي تاي مالت يزي نخلو قال نستيتن احنا ابسلمنا امر زبها كمتي ولد نولادي اذا خبر سبيت خاء نسب آيات تخبر نهاتو طاعات ملئ مخنياتو أنا أي تعملنين يخطب لهم كلا ودي تبعتين قوال نستيتين كا ناي سمعيتم تفالة لي كونسيكونس لزلوو نابكال إن خي خييد أبدق قوال نستيت الدستيلات كا نقزاخة تملسي الورس صلى الله عليه وسلم أبدق سبيت سبق طريقها لكا ملس بالقزاخة مخنياتو سبيت خالاتكا بحلال ترخبا كل حادئين أي فالة يعني سبيتي ولا تسبق عفت دقة ترى أخايا تاب جزاز اللون تتسبب يقون كاب أز سبقت كون تخليها إزي بزع بس لما الناس قلت إزي تايب لله الرسول صلى الله عليه وسلم أنا سي نمان نمسب قال نستيتي سجد اللو إذا سجد نسب زفك التزخو النيرو تزخو النيرو إذا زلوا نقول نستيتي نسب آية سجد اللو مبالكوا سجد اللي يكون عندنا تزفك النيرو سي سجاب كندياني أمر سب آية عبي مخانو مالتي مخنياتو أبا والرأي بحال بأمحار خلو خلو أبا ورا بعال جزا كبريو كم زحج زح سري كونن حج بعال وتودون حسيرو تقول نستيتون حسيرة كل سب حسيرو قدم كم ينبر بك بعال جزا كبريو بعال جزا اللي بعال ديساتنا سبيشالز قبره أنا قري لهم ولا زي تمهرة ولا نيفرس زي كذا بك بعال بيتن سلز خونه بك بعال بيتها أتخبر نعود سبقلو نعود أمر زازات سمعو حج خني تدربيكا أقول أنا ستيت تدربية كاسة خا مس عسرت مس عسر أخا كتزور توعي كم مثل زخونة إتنايس لمن نازبلو كيف فلتكم صويلكم أفكم أي تخفوتوا نقدم فلت أنت أي ترجموا إتسلامي كا زيت فلت تخون كا أي فلت بنبل تايز حفر لك
أنا أيفلتن إذا كافر إذا ماشي نعها خمسة محلكا ود حجي أيفلتن إذا حديث إذا نسخة خابو تصنف جها جوجل أتي خم في مساء سنكا نورا أخا أو أتي خي أم بيبك زي تخل تأتى عند أول كتاب تنبي أيفلتن نخال إذا يفتح تهتم تأخذ بلا ناس خم حجي أجندا سينو ها زخلو بزعب سلاما إن ده تتعرفن دوا عليه زخلو بزعب دينكم ده تحفركم يقبأكم أنا نعيكم كن أنا حجي بليمز قبر نعاكم نسلام يا بليمز قبركم نسون تاجيرو عربي ناخي إلي لوم تي خمسة خبلة خد صوت لكم كله حق دي حق ندا بلنا عخاتكم قول توكم كفتن كله نسخة مني خالكم أمن قد أمن دق زي تتصقعوا عينو زي تنقروا تواي سلا زخوني انتو خونا جن أب كم زخو توهم كسعر خلو نحنا ديننا خم فلت كن سعر دقل النمبر ده دحر يوم أجر أجرهم كن كيدا يجيب بأنني كفار مال الدب برسول صلى الله عليه وسلم زي أمن بسلمنا زي أمن كافر تفلت زلكم بسلمنا زي تأمنوا كفار يذبحن قال ولا حن ترجم يبلو كحدي مالتي كم تسخاتكم معنا كحدي تبلونا نحنا بسلمنا أي تأمنوا يخم أهل الكتاب تبهالي يخم لكع جنب رسول صلى الله عليه وسلم أهل الكتاب ده تبهالكم جن أب كفر يخم تصوعه حسبوا أهل الكتاب كونكم برسول صلى الله عليه وسلم جن تفعل عليه كفر إذا ربي اللني لو كافر ذبحن الله برسول صلى الله عليه وسلم بسلمنا زي أمن كافر يذبحن قال يترفسي قالن ستيتي سب أيا بزح نجر غير الله حنت معلتي أي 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 جبر تزي جيرو لا أنت يبها الكفر النعمة يبها حدا سب صب جيرو لك تخحدو كحدام صب صب جير كلو مش حدك حق زني لك حق زكا يو أمرني لك أميرو كا جل جير كلو صب جير كلو مش أرشو كم زي جبر كلو خون تاي بها كحدا تاي خاطب له كحدام كوا خاطب له تاي كلو ترجم دلوي كحدام مالتي كافر مالتي كفر النعمة خا لكن استيو رب العالمين قلت أن خلوا رسول الله سلم تايلو إذا كل عمتها تصبق قبر الله موحان تمعلت تقديل الله أنت يتبلو غير كان لا يتفلت إذا كان أنا تبعي دك ناخم ونبلوم نشوت ناخم ونبلوم نحوات ناخم ونبلوم ولا تصبق عندي عمتها تغير الله حان تمعلت كلا تغير الله يتفلت كل جيزة خمس إذا قبر الله بمولو تدمسسو نمن تاي سمعيتها ويت سلزخونة وان ستيتي بسمعيت سلزخونة سلزي بسمعيتها خيتنا غا قتنك غال لك عايز بالإسلمنا يعني لا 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 يكرمهن الا كريم ما اهنن الا لئيم وما اكرمهن الا كريم تعي زخونه سبعه جنتل زخونه يسبيت زخبر هذا حمق ترماس واغا زي بولغن كل جيزه سبيت يحسر ادو يحسر حفتي يحسر كبرتا يهبن والستيتي سلازي اتسلام اي تسخات تسلام اي نبعل خاصخه دينكا خيفلتكا مس ندماتكا وصيخه تواطاوت تحفر يزغباكا انا نجون اي كونكم بليمز غبر نعاخاتكم يبليمز غبركم شام أونيون عقدكم يزبلوك. ديت فلت تغنكم عين فلتن. كن كيد كن حتت معت علماء اللو. نوريكونا نوريكونا. نسول أنا عقدكم ما تسأودي عند قبر لكم سد الدحرية خيركم أنت أشو متقبرو؟ أنا قاصد يدوم لي آتي أنا خاطو خانا أودليني. دا نجاس أنت إلنا أنا زعتو. نجس لزخانة نسول نجس لزخانة. ترديكا ترديكم إذا نجاس حيز ما تزلو. أجا أزيان زبل. ايديولوجي حيزمتيو ترديكم نجس نجاسه زلو وتحساسبا حنقول حيزمتيو دنقورو دنقورو يزبلانو ترديكم فلطت سلا زيبلو ابنا يسلمنا انت اتو حج مصي زار من يسوس مصي زار تايقدسو نحنا لا مصحف قدس كنا منص تدلينا افهم زحت زلقوم كنا منصن خلينا نحنا قلنو دحان كبابر لنا حجون انا ينطققكم الله بزعبا كريستنا انا حنت مع التزاري بيفلتني أما قدو قدنا كريستنا خنا منصت تدليهم كنا منصن خلينا سنسرعات قبرو سنسرعات قبرو اتوم زكارا خروز وعلم ساخاتكم مس أم تخارا خرو نحنا نناتنا دحن نكابا بريلنا إنا أنا حنت معلت بزعبا كريستنا محرف ديو أيكونن ديو زي أهل الكتاب لنا تخبابيرنا سعودة تزاري بيفلتن أما تجمركم كأتقارو بزعباناتكم هايمانوت كتفلتون دحر دليكم تركم عتركم سألكم خيلي بمسرجة بباراغراف كم سألكم خيلي عبزي ما تشيخم حاف تبلزل لهم حجي اسلمنا اي تنكفو اسلمنا اي تقربو سنسرعات قبرو بوليتيكاهم كيدو ازناي فشل بوليتيكاهم كيدو وسرحو بحرق تملسو هاقر قبرو قال من دف كتبول او خيدو عالتا دليخا جون بلاكا واردو كاتي ام كلما واردو مخا خمان توما قازيان كمان او واردو مخايم ابعت لي ايش اسمه ريكويست وقاتي بعرب كاتي كل كلمه تبلوز لهم العظيم
ትብዎ ዘለኹም ግዜ ረኺበ በብሓደ ከብፅሖ ኢና ኩሉ ምክንያቱ እስኻትኩም ኢኹም ትጅምሩ ዘለኹም ግደፉ ንብለኩም ኣለና ብክብረት ንልምነኩም ኣለና እስኻትኩም ግን ክብራት ኣይትፈትውን ኢኹም ትፈደል። ሰላሙ ዓለይኩም። ወዓለይኩም ሰላም ወረሕመትላ በረካቱ። ጀዛክ ላ ር እንሻ ላ ብጣዕሚ ፅቡቅ ክስታይ ድዩ። በስ ሓንቲ መልእኽቲ የ ከመሓላልፍ ደል ምናልባሽ ድሕር እዞም ሞደሬተር ኣለዎ ኮይኖም ሞደሬተርታት ትብኦም ሞ ምክንያቱ ንረሱል ስለ ላ ሰለም ኣብዚ ክንደይ ደቋሽሽን ክስታይ ዝገብርን ስለ ፅሑፉ ደለዉ ነዞም ሰባት እዚኦም ክወፁ ስለ ደለዎ ምክንያቱ ብታሕቲ ኩሉ ሰብ ፋጥማ ኣውፅኦም እቶም ፅሑፉ ዘለዉ ፅሑፍ ኖና የውፅዎ በረይ ስማዕ ዶ ናይ ልቦም ውፅዎሳዲቅስማዕ ሰላም ዓለይኩም መጀመርያ ንምንታይ ሓድገ ኣሎኸ ይመስለካ ይከታተል ኣሎኸ እቲ እስላማይ ትግራዋይ ኒሕ ዘይብሉ እንታይ ምዃኑ ክፈልጥ እየ ዝሓድገ ዘለኹ ክፈልጦ ክርድኦ ምስታናይ ክንደየናይ ፀላእዩ ምዃኑ ክፈልጥ ስምዐን ጀዛክላ ር ፅቡቅ እንዲ ክደ ኣለኺ በስ ኣብዚ እንታይ መሲልኪ ፅቡቅ ኣለኺ ሰብ ንክፈልጥ ኢልክ ግን ረሱል ስለ ላ ለ ሰለም እንዳተፀረፉ ሰብ ኣስለ ንስዛ ዝሰምዓ ሰብ የለን ንሕና ኩሉ ነቲ ኮመንት ክንርኢ ብጣዕሚ ሰብ ክስታ ይኸውን ኣሎ ነቲ ፅርፊ ክንርኢ እሶም ክለቅሱ ኣለዎም ምክንያቱ ሚእቲ እንድሕር ጌርክዮም ክፅሑፉ ኣይክእሉን እዮም ኣብ ታሕቲ ኮይኖም ጥራይ ክመሃሩ ክእሉ እዮም ተረዲክን ሚእቲ ክትገብር እዮም ብሎካይ ትግበርዎም ተረዲክን ድሓን ተኽኢልክ ከ ንዓይ ከማ ተኽኢልክ ሃብኒ ሞ ሃብኒ ክሕግዝ ኣነ ንዓ ሚ ጥራይ ከም ትገብር እዮም ኣብ ታሕቲ ተፅሒ እዮም ተረዲክን ያላ ላስ ያላ ስለዚ ንሕና ዲና ምንም ነገር ዝሕፍር ነገር የብልናን ዝተሓበአ ነገር የብልናን ኩሉ ግልፂ እዩ ቁርኣን ግልፂ እዩ ሓዲስ ኩሉ ግልፂ እዩ ብእንግሊዝኛ ምፅኡ ንወዲ ሓጂ እንግሊዝኛ ሓፂምና ክነስተየካ ይብሎ እንታይ እንግሊዝኛ ክኢልካ ኢኻ ንባዕልካ ስኻኸኒ እንታይ ዓረብኛ ክኢልካ ኢኻ ሞ ንባዕልካ ወዲ ሓጂ ሓፂብካ ክተስትዮ ሰዋት ያዕኒ እዚስ ነውሪ እዩ ሓታ ምክንያቱ ካልእ ሰብ ኣሎ 7-8 ቋንቋ ዝዛረብ ብመልሓሱ ገዲፉ ሲ ብኢዱ ዝዛረበሉ ብኩሉ ይፅሕፍ የንብብ ብኩሉ ነገር ዝዛረበሉ ስለዚ ስቅኢልካ ጃህራ ፈኻራ ትርጉም የብሉን እዩ ንስኻ ኣደብን ስርስርዓት የብልካን ንስኻ ኣቡጃህል ኢኻ ኣቡጃህል ናይ ትግራይ ኣቡጃህል ናይ ኣጋኣዝያን ኣቡጃህል ኢካ ትረዲኡካ ቦታካ ክትሕዘለካ እዚ ከዓ መፂኹም ካልኣይ ግዜ ከምኡ ክገብረኩም ከለኹ ያ ካፍር ኢልኩም ዲኹም ትወፅዎ ዘለኩም ዳኣ እምበር ኣብኡ መፂኹም ንዕኡ ክትመላልስሉ ኣይግባኣኩም እዩ ኣብ ዝኮነ ቦታ ኣትዮም ከምኡ ኢሎም ከፊቶም ብዛዕባ ዲና ክዛረቡ ከለዉ ግደፍዎም በይኖም ኣብኡ ይዓንድሩ ማንም ሰብ ዝሰምዖም የለን ለኣኑ ዲና ዩሪዱና ይጥፊኡ ኑር ላ ብኣፍዋህም ኢሉ ረብ ልዓለሚን ብኣፎም ብኢዶም ከጥፍዎ ዲር ወላኪና ላ ሙትሙ ኑረሁ ወለው ከሪሃ ልካፊሩን ኢሉ ረብ ልዓለሚን እንታይ ኢሉ ብኣፎም ከጥፍዎ ይደልዩ መልሓሶም ከጥፍዎ ይደልዩ ብኢ ገንዘቦም ብገለ ላኪን የለን እዚ ዲን እዚ ስጋብ መጠረሽታ ክበፅሕ እዩ መን ወላ ብፅልኢት ናይ መን ካፊሩን ካፊሩን እኮ ረቢ ካፊሩን ኢልኩም ካሓቲ ኢልኩም ንሕና ዲና ኢልና ምስ ረቢ ተባኣሱ ተደሊኹም ክዱ እንታይ ትብሉና ንዓና ስለዚ ካፍር ስጋብ ተባሃልካ ካፍር ኢኻ ሙሽሪክ ተኮንካ ከዓ ሙሽሪክ ኢኻ ሙእሚን ተኮንካ ከዓ ሙእሚን ትበሃል ሙናፊቅ ተኮንካ ከዓ ሙናፊቅ ኩሉ ነናትሽሙ ኣለዎ ስለዚ ምረፅ ስኻ እንታይ ኢካ ክትከውን ትደሊ ስለዚ ንሕና ክንፈልጥ ኣለና ዲና ክንዕለም ኣለና ንቀደም ዓሻ ነዞም ከምዚኦም መልሓሶም ክትሕዝዎም ዓረብ ኣብ ዓዲ ዓረብ ከይዶም ዓረብ ክኢልና ኢሎም ሕጂ ንእስልምና ከፀልሙ ዝፍትኑ ዘለዉ ክንዲዚኣ ትንክፍዎ እስልምና የሎም ግን ንእስላማይ ግን ከምዚ ገይሮም ደርበሽበሽ ከብልዎ ክእሉ እዮም ኣነ ዘይፈልጦ ሕቶ ክመፀኒ ከሎ ኣንቢበ ተመሊሰ ክምልሰልኩም እየ ዝብል ኣነ ኣብ ኩሉ ኣብ ሓን ስከኣነ ብዛዕባ ገዛ ከዓ ንመሃንድስ ተሓቶ ተረዲእኩ ዝኮነ ስቅስቅ ኢሉ ማንም መፅኣ ይዛረብን እዩ ብዛዕባ ናይ ገዛ ኣሰራርሓ ኢልካ ንጆን ሓቲትካ ይምልሰልካ ዶ ኣይምልሰልካ ዩ ዋሕድ ጃህል ኣነ ኣብዘይፈልጦ ጃህል እየ ኣብዘይፈልጦ ጃህል እየ ጃህል ማለት ዘይፈልጦ ነገር ኣነ ኣይዛረብን እየ ዓፎን ክምልሰሉ ሞ
ፅቡቅ ግዜ ንረሓት ለይ 30 ደቂቃ ብሕጂ ክንደይ ማለት እዚ ኣብ ፕሮግራም 20 ደቂቃ ኦኬ። ስለዚ ንዘይትፈልጦ ነገር ኣነ ኣይፈልጦን እየ ኣይፈልጦን እየ ማለት በቃ ፍርቂ መልሲ ናይ ዕልሚ ማለት እዩ። ምክንያቱ ንስኻ ነቲ ዲንካ ኣብ ሪስኪ ትእትዎ ረሱል ዓ ስለም እንታይ ኢሉ መን ከዘበ ዓለየ ሙተዓሚደ ፈልየተበወእ መቅዓድም ኢነናር። ኣነ ንዓኹም ኣውራ ስላማይ ተጠንቀቅ እየ ዝብለካ። ምክንያቱ ዘይትፈልጦ ነገር ብዛዕባ ዝሓሰወ ኢሉ ረሱል ዓ ሰለም ኣብ ጀሃንም ቦትኡ ኮፍ ኢሉ ይፅበየሎ ተባሂሉ ከመይ ጌርካ ስኻ ኣብ ሪስኪ ከምኡ ተኣቱ ከመይ ጌርካ እስኻ ከም ምስላማይ መጠን ወላ ኢልካ እሞ ከዓ የሚን ቅሙስ ትምሕን ወዲ ሓጂ ኣይፈልጥን ከይትብልሲ ወላ ኢልካ ትምሕን እንታይ ምፀኦ ረቢ ክሓተካ ብማሕለ ሓደ በቲ መሊስካ ድማ ኣብዚ ሓዲስ እዚ የለን ክትብል ከለካ ኣሎ እዚ ሓዲስ እዚ ሓዲስ ሰሒሕ እዩ ካኒ እብኒ ማጅ ወእብኒ ሕባን ወልበይሃቂ ወፊ ሰኑን ልኩብር ኣሎ። እዚ ድማ ብዛዕባ ሓዳር ዝዛረብ እዩ። ብዛዕባ ሓዳር ሰብኣይን ሰበይትን ከመይ ገይሮም ተኸባቢሮም ክኸዱ ከም ዘለዎም። ምክንያቱ ጓል ኣንስተይቲ ንሰብኣያ ተኣብዮ እንተኮይና በቲ ሓላል መንገዲ ናብ ሓራም መንገዲ ስለዝኸይድ ሰብኣይ ድማ ነታ ጓል ኣንስተይቲ ነታ ሰበይቱ ኣይቀርበክን የኢሉ ፍቐዱኡ ክስካዕ ክሽርሙፅ ዝውዕል ተኮይኑ ወልዕያዝ ብላ ዓፎን ዓለ ልከሊማ ተሓዙለይ ዚና ዝገብር ዝውዕል ተኮይኑ ብሞባይል ዚና ክገብር ዝውዕል ተኮይኑ ሰበይቱ ኣብ ዓራት እንዳተፀበየቶ እዚ ረብ ልዓለሚን ክሓቶ እዩ ከማ እዚ ከማ ላዕና ክወርዶ እዩ። ልክዕ ከምታ ሰበይቲ ላዕና ዝወርዳ ድሕሪ ኣብያቶ እቲ ሰብኣይ ከማነይ ምስ ካልኦት ክቃይሕ እንዳወዓለ ንዓኣ ከማነይ ክሕተተላ እዩ። ስለዚ እዚ ሕጊ ናይ ሰብኣይን ሰበይትን ብከመይ ክኸውን ከም ዘለዎ ዝገልፅ እዩ። እዚ ቀተብ ኢለም ተምናዕሁ ወላ ኣብ ልዕሊ ግመል ኮይና ኮፍ ኢላ ሓቲትዋ ሰብኣያ ኣብ መገሻ ኮይኖም ቀሒላቶ ደስ ኢላቶ ክረኽባ ደልዩ ከምዚ ሕጂ ትብልዎ በዚ እዋን እዚ እንታይ እዩ ቃላት ትጥቀምሉ ዘሎ በቲ ትጥቀምሉ ቃላት ማለት እዩ ክረኽባ ክደሊ ከሎ ንሳ ንኡ ክትብል ኣይፍቀድን እዩ። ብዙሓት ደቂ ኣንስትዮ ኣለዋ እንዳ ቤተሰበን እንድሕር ከይደን ኣነ ኣብ ገዛ ሙስ ኣብ መገሻ ኣብ ገመል ኮይነን ሲ ብማኪና ከይደን ኣብ ገዛ መደቀሲአን ደቂሰን ሰብኣየን ኣደ የላ ማሓዛ የላ ሓፍተ ያላ ኣይተቕረበኒ ዝብላ ኣለዋ መሊአና ስላም ደቂ ኣንስትዮ ኣይፍቀድን እዩ ከምኡ ክብላ ምስልምና ሓላልኪ ሰብኣይኪ ምስ መንዳእ ክኸይድ ደልዩ ክዮ ምስ ሓራም ክኸይድ ደልዩ ክዮ። ስለዚ በቲ ንቡር ሰብኣይን ሰበይትን ብንቡር ተምርዓው እኮ ከም ድልላዮም ብሓላል ክምትዑ እዮም። ስለዚ ኣብቲ ዝፍቀዶ ቦታ ኣብ ቅድሚ ሰብ ኣይኹን ደኣ እምበር ብሓላል መንገዲ ሓቲትዋ ሕራይ ትብሎ ንቡራ ወፂያ ድማ ንጎቦ ተስቲኣ ድማ ጀናባ ትሕፀብ። ኣብ እስልምና ጀናባ ዝበሃል ኣለና ትፈልጡ ዲኹም? ጀናባ ጁኑብ ማለት እንድሕር ሰበይቱ ወይ ሰብኣያ ተተራኺባ ከይዶም ቁርኣን ክሕዙ ኣይክእሉን እዮም ከይተሓፀቡ ነብሶም። እስልምና ፅፈት እዩ ዕፈት እዩ። እስልምና ቁርኣን ክሕዙ ይኽእሉን ክሰግዱ ይኽእሉን ክቀርኡ ይኽእሉን እዮም። ክትፀፍፍ ኣለካ ክትዓፍፍ ኣለካ ናብ ረቢ ቃል ክትቀርብ እቲ ነብስኻ ማይ ብምሉእ ነብስካ ተሓፂብካ ወቲ ተሓፀብካሉ ማይ ንባዕሉ እቲ ጨጉርካ ማይ ጥብጥብ ዝብሎ ከይተረፈ ኣጅር ኣለዎ። ኣብ እስልምና ያ ረሱሉላህ እነ ፊ ቢድዓቲ ኣሓድኩም ሰደቃ ኢልዎም ሰሓባ ኣብ ምሰነንስትኩም ተራኪብኩም ሲ ሰደቃ ኢልዎም ያ ረሱሉላህ ንሕና ምሰነንስትና ንምትዓሉስ ከማን ኣጅር ኣለና ኢሉ ሓቲቶሞ ገሪምዎም ሰሓባ ዋ ንነብስና ንእንጆይ ንክንገብሮ ንባዕልና ዘይፈቱ ሰብኣይ ሴክስቲ የለን ጓንስተይቲ ዘይትደሊ ሰበይቲ ሴክስቲ የለን በዚ ዘመናዊ ሴክስ ኣፀዋውዓ ማለት እዩ ነውሪ ይኮነ ምርኻብ ማለት እዩ። ጁኑብ ኮይኑ ግን ተወዲኦም ሰብኣይን ሰበይትን ክሕፀቡ ኣለዎም። ንምንታይ ክቀርኡ ይኽእሉን ክሰግዱ ይኽእሉን መስጊድ ክኣት ይኽእሉን የተጀነብ ማለት እዩ ክርሕቕ ኣለዎ። ካብ መስጊድ ይርሕቕ፣ ካብ ቁርኣን ይርሕቕ፣ ካብ ወልሓንቲ ክገብር ኣይክእል ከይተሓፀበ ከይተለቕለቐ ከይተጣሃረ ማለት እዩ። እዚ ናህነ ኣዳብ ፈጭኩም ኣለኹም። ኣነ ጨጉረይ ጠቕሊለየ እቲ ማሊ እንታይ እዩ ዝበሃል እዚ ተኪሶዮ እዮ ሞኒ ከይትቀረበኒ ዝብል ሰበይትላ መሊኣ መሊኣ ኣብ ገገዛ ድሕሪኡ ሰብኣያ ካልእ ተጠመተ ሰብኣየ ኮም ስካልኦ ከይዲለካ ውይ ትብል እንታይ ዳ ክገብር ደሊክዮ ዳ እንታይ ዳ ክገብር ደሊክዮ ሎሚ ሰብኡት ኣንስቲ ገዲፎም ሲ ናብ ሰብኡት ይኸደሎም ወልዕያ ዝብላ ኖርማል ኮይኑ ሲ ዘመን በፂሕናዮ ዘለና ሲ ሰበይቲ ተፈንፊና ሰብኣይ ኣይደደክን ኢልዋ ሰበይቲ ሲ ናብ ሰብኣይ ይኸይደሎ እዚ ምን ዓላማት እዮም ልቅያማ ኢና በፂሕና ዘለና። ስለዚ እዚ እዩ ዝብል እዚ ሓዲስ እዚ ብዛዕባ እዚ እዩ ዝነግር ማለት እዩ። ከም ዝበልኩኹም እዚ ኣብቲ ኣብ ኣካይዳ ረእይዎን ኩለን ነቐደም ነተን ደቂ ኣንስትዮ ቆልዑት ዝሓዛ ረእይዎን ንእስላም ከረም ልመርዓ ከም እስልምና ዘኽበረ ጓል ኣንስተይቲ የለን ግን ኣስላማይ እንተደንቂሩ ግን ረእይዋ እዚ ኣንሽተይ ቆልዓ ንባዕላ ኣብ ምንታይ ተሰቂላ ኣላ ረእይዋ ኣብ ምንታይ ተሰቂላ ኣላ ኣድጊ ጆን ኣብሓጎታትካ ብኣድጊ ደይኮኑ ዝኸዱ ነይሮም ብኣድጊ እኳ እዮም ዝኸዱ ነይሮም
قمل قده كبور كبور قمل قده خم قبل دخلي صابو طعم سقو طعم سروحو تصبق ها قيم تنيا بديل كايو زي رسع مش كمان شورت ميموري ها دحر عستر عام بديل كايو اي قد فكاني مش ايز راقح حكا نسخاكم وعينة قمل كراقح حكا يزد لي كازو لجون يا جاهل ابو جاهل ما يتقرأي ابزي ما تخاص خاخت ورزو انا كو ناي هاي ما نتوكا شدري بالليني راي وزي زبل هو راي تايم موني تايم موي خمسي خا كم زيهم قافي لازم خذ نيرهم قافي لازم يخو من قش خلو رايو كم يكورات سترات شوفونات كم زين زخرا نيران أبا عاله هولاند كو وان ستيتي أبي ترو طرح نفسا كم زي لا طرح نفسا خمس رب زخلقة تجزا تجزا يا خمس شيت شيت أي لوطة كم دي كونكم من أبكل دي بوتا انت شو متبلوه زيت إذا تخاف مبلغاني حق حميمكم داني حق حميمكم تصرف لهم براي وتفال عليه ملك علوه تفال عليه ملك علوه كم زي لين زخدا نيرن زيو انت شمو قتب لم تمنعه ولا ابقى قتب كوينا كسب اي حتي توا ام بيخطب لي بالله قد محجي ولا نغوسات ننست نغوسات كاريكم مو كم زي لين ابع الهند لكم كيد رايوه دناقر ابع الهند رايوه خمس تسكيمه ما بلع الجمل يوزدون أبا أستبي يسكمون كم زي قبر نيرو كم زي خم خاتكم أنستي حسرات نحبشة كم سل كل سب كم سل زي مسلكم أما تحت كات فلتيهم كلهم أما تحت زلهم كم جيران ينسى خد عن يرن ريوان زيا ريوان ريوان ما تلو جوجل أتيهم ريوان تاي مالتي أما تحت كأهم تشفينا قد أنا يرأيان بجمل تسقيلن كم زعينة جزات تصريح لن صحي سلا زخوني أفلام ما تعلو نيك قدم كماني سبحان الله رأيوه و رأيوه قدم كمي كندي عينة تعلو تفعل لي عينة تعلو أتيهم كتر إيوه تخليهم سلازي إزيو إتي ناي جيم رايو ابزي كندي سكاب كندي ناي كرياتيف مقانو ممزر ايكا رايو كرياتيف تحانت بتخفيلا تحانت بتخفيلا اسكي امتو لا اسكني اب اب مدر حبشاتي انت اي كرياتيف زقبر كاين لخا جون اب تقرايسي تا عينت كومو نقر سكلو نقرن تا اي بحل اللخمو انت اي لكم سكم تسلي بحل اذ يوم كو كرياتيف يوم ترديكا كرياتيف بحل كرياتيفيتي بحل كم زحجي تفالالي فترة جيروم زلو اسلمناكو اسلامكو استاتمم جميرو ما مجمر تاني اير ابن نواس اير كميجي راح تنفر الليل زي فتنو زي نباركو كابو تبقيسو مكو امقاتيلوم ابزع علم زي بتيحو موزلو اسلا اسلاما جاهل نيرو مسلكو جاهل اي كونن نير اسلاما اسلمنا مسجد في جيلو اسلمنا مسجد في دحيرو زيوم كفار صعادو خا نهاتو رزق نخوزدو نهاتو بلعي نخوزدو نهاتو بترول نخبلعو كسرقو نساتهم نخفتمو نزخو الاسلاماي مسيوم اوكوبيشن غيرهم رايو كمزي نيرو اسلامي تخبرتيا اسلمنا ستريو طرحا وصي خمس حج تيك توك وصي طرحا كلنا ولا اسلامن كريستيان وصي ان طراي نفسن سعسع زلوا اي فقال المسلمنا كلن تريونا لكم حاجه لو اسلامي كريستيان زي بزب بال يبل كلن دك نستيو كل اغوان ستيت نفسها تحسر توعر زلا كمي غيرا اكل اختر اتوعد تحفر انا اغوان ستيت خري خماس يحفرني نعيون أي فكرة إن نكري أخهم وكان بندك تبعت يوسي غوان ستيتين غوان ستيت خماني بملو طرح خطري أي فكرة إن كم أي غوان ستيتي كابتو السنة عورة زبها النجار لنا كابزي جميرة سقاب بركة غوان ستيت خمات طرح خطري أي بنا أبقد ما طرح من طرح كير أي فكرة إن ودي تبعت أيونكم ودي مس ودي تروحوا كم ذل الله يخرع أي فكرة إن إذا حقي نحق زي تفلتو جن كتم مهارو دا اخم زلكم ابس لمنا انت يبلي لكم منبر ابزي مسيخ جون محلي لوكات محللو نعي ام بيبي لوكي تا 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 اندا بل كتم بيبي اي فلت انبلي انت تخوني اي فلت انت بلكس انت تخوني زي تحديث تحستو وخال حديث انت بزعبا زغلص مالتيو نغر من قدنا كو صبق امرنا يسبيتي خنا مهرجلكمنا دي حسبنا يوم مالتيو
لو كنت آمرا أحدا أن يسجد لغير الله لأمرت المرأة أن تسجد لزوجها، والذي نفس محمد بيده لا تؤدي المرأة حق ربها. حق ناي ربي كتبت صحت كويناسي حق واجب ناي سب آية كتقبر الله وأنا قدم ناي سب آية حق مسقبرت إياه ناي ربي حق إيه تقبر مالتي عفوا. أوكي حنسى عسرت دع تاريخي في نازي أخو دامو ده جنا زي أمر ناي ربي سلو زخونة تعزاز ناي ربي سلو زخونة حدار كبر سلو زخونة سواء سويت انت خبابيرهم خدو خمز اللوم أو تا خمز يكون مخنياتو فاميلي قلعت اللو بقليلو حدار نخيبتن بقليلو سواء نبكال أخي زور تا سبيتون نبكال حماق كي ترئي إزيو إسلمنا عفوا إسلمنا نزيو كم زعينة حديث قليت لنا سلازي وانا استيتي أبزهال لو تهليا سبعايا بنبر كت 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 الزوزون لوا نسود ما كإزازان لوا مالتي ودي تبعتين بعلوسي معفن كخون يبلون حدا حدا جيزي منيات مسألكم مثالي تاتالو معفن مالسي بك أطعم طعم كتأنوا اللو تشوري كخونا اللو رسول الله عليه وسلم تم صحابة حدا ودسي مستيات سلزين برومسي أب ماي كمزيلوس ندات كمز ندا ندا عريج أجر قال ما لري أمه إلهم ما تايد أخا كمان استتكو حال الله خيل أمه بق مش نعيس بيتي تكو حال الله أنا عايكو حال الله قام يسلم الناس أو تاي كونا قال سند أنا وين قال ندا بلا قال ما لري زي سلم الناس حمش توقت السجد سب صوري تشوفوا فيه حمش تجزي أجر حد ما معلتي تخيلوا خم يجري أنو زي أجر ها حمش تمع جزء معلتي أفو يقص قص أو تخيلوا كمان سواكي جبرا بسلم الناس يعني أمتي كي دخمهم إلى إمبري لكل صلاة مسواك قبرهم بالقوم اللي عفوا خيج أنه ها مخنياتو إذا سنسيتيف نجر سلزو خنا بسوا أني سبيتن إذا سنسيتيف نجر نحر كوني سبيتة عفوا سب آيات أني وان يمكن تفتح الدل المسؤول كارسو تشانو تخوينو كومو قن قال له خندي سوا زي فلت أزله سقيله سوا أني سلزو خنا بقى سبيتي سقيله خطفتو يمسله لا يكون كل حق اللي هو سلازي إذا نزي يخاني تتصفتن صريتن زو زبهال تراخيبومن ما يكحت أبو خمزة اللوم ما يتزاي رخيبوم ما يزاي بلو بوتا تخوينو تيمم يقرو بحمد غير كالو تيمم زبهال تقبر ودق تقبر ما يتأخلا تيمم تقبر سلمنا نقول مفتحي بو مالتي ما يسقاب زركب ما يمسترخي وخاني بمايكا تحتسب بمايكا ودق تقبر استنجا تقبر طهارة تقبر يا أبو جهل يا جون سخط طهارة كو اي تفلطوني خا أصلا سخط تتكلم عن الإسلام والمسلمين نجاسة زخون كان سخا تفكيرك نجاسة زعب حديث الرسول صلى الله عليه وسلم كتزارة من يخسخا سيجمر من يخسخا الله المستعان آخر الزمان كوين إنبر بعد زيئتهم ومعنى يلو لا تؤدي خا قريس نايون دقنا كال حديث كأد تايلو أذات زوج أنت حنت سبيت المتسئة مالتي حتى تؤدي حق زوجها يلو وإلا ساخط عليها لو ما لو ما لو فعلت حقه ما دام زوجها ساقطا عليها رب العالمين حاتيتو كتابيو خلا نساء آية ابتسعت ساعة نساء ملائكة يلعنوها رب العالمين يقيمها نمنتاي مخنياتو نسو اندحر بحلال زي رخيبو نمنتاي كتب صحو سبب كتكون سلة تخيل مالك نب حرامون كتب صحو سلة تخيل البالانس حيزون الخيط وإلا ربي يقدم الله مالك حجي مسلين يندي كم دلالة يندي قال ما لازم بها النقر يلعن أبي أسلم إنه عدالة إبراهيم مثل كحد عن مثل مثل نخد كبر جن عدالة كل اللو مثل سواء سريتن السو حلف النتالو والس حلف النتالو مسات حتى تلو نجر اللو كلها كم تفات أطرانا كم تسر رحنا كم تقديتنا سبيتو قلع أنيسا كله تحسو تعبيو تطبقو كل سلزقونة يا رب العالمين نسبيتي انتايلو حديث الرسول صلى الله عليه وسلم ماشي انتايلو من احق الناس بصحبتي من يعني انا مس كل جزاسي طقو خويني فريند اللي خون ويدما قرب زقب ان منيلو حاتيتو مالتي هذا صحابي عفوا صحينا بزي مزيان انتايلو الرسول صلى الله عليه وسلم انتايلو الرسول صلى الله عليه وسلم ادي خيلو يلو دحري ثم من كاني اديخا قلت جزي ثم من اديخا ثلاث جزي اديخا دحريو خا ابوك ابو خاطر أديها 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 سال سيا بوكا نمنتاي نمنتاي أدي يا خم جلال مرتا زقول عزي قانا بسم الله تاني ساب وأخو تحسب لي تنكترن كتولدو كتطببو كتعبيو زخلو هالاكيرا كمرعا كمرعا ولي كدرعا ولي كبس حلي بك أنعونا عالم زبالة أخون قول عتسعر أدي
ኣቦ ድማ ብናሃቱ ሓላፍነትካ ይሰርሕ ይትዕብ ደገ ገንዘብ ኣክቢ ይመፅእ ገዛ ክራይ ክኸፍል ንደቁ ክገዝእ እዚ ኩሉ ክገብር ክልቲኦም ነናቶም ሓላፍነት እምበር ናይ ኩሉ ናይ ክልቲኦም ሓደ ሓላፍነት እዩ ዓበ ሓላፍነት እዩ ግን ነናቱ ኣለዉ። ስለዚ ከምኡ ስለዝኮነ ብጃ ክምልግ ስለዩዚ እንታይ እዩ ከምኡ ስለዝኮነ ተረዲእኩም ንሕና እስልምና ሓቅናቱ መሃብዳ እዩ እምበር ንሰበይቲ ንሰብኣያ ባርያ ክትከውን ኣይኮነ ባርያ ኣይኮነት ሕራ ብክብረት መፅኡ ሓታ ካብ ኣቦኣነ ዲኣን ብክብረት ይወስዳ ተዘይደልዋ ድማ ኣምሪ ምሳኩም ብማዕሩፍ ኣብ ተስሪሑም ብእሕሳን ወይ ፅቡቅ ጌርካ ትነብር ብሓደ ወይ ድማ ማዓ ሰላማ ድሓንኩኒ ድሓንኩኒ ተባሂልካ ትፋታሕ ሱረት ጠላቅ ዝበሃል ኣለና ንሕና ከም ካልኦት ሃይማኖት ኣይኮናን ኣይትፋትሑ ይብለና ንፋታሕ ኢና ኣታ ብጃኹም ባ ህሊከይሓዘኩም እታ ክገብርለይና ኣይቆቢዕን ሽሙ ትገብርለይ ኣብ ፅለ እዚኦም ከምኡ ዝገብሩ ዘለዉ ኣይድልየንን እዩ ኣነላ ገንዘብኩም ወላ ገለ ኣይደልን እየ ተረዲእኩም። ስለዚ ንሕና እዚ ሕጊ ስለ ዘለና እዩ ስልምና ኩሉ ስርዓት እዩ ሸሪዓ ማለት ስርዓት ማለት እዩ ሕጊ ማለት እዩ ኩሉ ነናቲ ሓላፍነት ገይሩ ክከይድ ጓንስተይቲ ሓላፍነት ኣለዎ ኣይትሰርሕን ማለት ኣይኮነ ክትሰርሕ ትኽእል እያ ኩሉ ነገር ክትገብር ትኽእል እያ ግን ቀንዲ ሓላፍነታ ግን ደቃ ምዕባይ እዚኦም ኣዴታቶም ፅቡቅ ገይረ ዘዕብኦም ተዝኮና ከምዚ ዶ መፀ ነይሩ መስለኩም እዚ ጀነሬሽን እዚ ኣበይ ኣለዋ ኣድኡ ተጋዳሊት ነራ ትኸውን ወላ ይምኪን ካብቶም ደቂ እንታይ እዮም ዝበሃሉ ደቂ ዕንበባ ድኦም ደቂ ኣምፅለይ ፍረ ዕንበባ ድኦም ፍረ ወያነ ፍረ ሻዕብያ እዮም እዚኣቶም ኮ ወፂኦም ዘለዉ ላ ብልሓላል ወላ ብገለ ብሓብ ረቢ ባሪክሎም ተወለዱ ቆልዑት ኣይኮኑ ኩሎም ብልሓራም ብሓራም ተወለደ ህዝበ እዩ ዘሎ ብሰዓት እዚ ወዲ ሓጂ መፂካ እቶ እስከ እቶ ኣነ ንዓኸይ ክፀርፈካ ደልየ ዘሎ እቶ ሪኮስ ደለይ ሞ እቶ ኣበይ ኣለኻ ንዓውቶ ኣይትህደም ክትካታዕ ምዚኦም እንታይ ሽሙ እንዳባዓልካ ኣብ ናይ ዲንካ ክመፀን ከሎ ንዕኡ ትምሕለሉ ኣበይ ኣለኻ እቶ ሪኮስት ስደድ እቶ ንዓ እስከ እቶ ንዓ ብጃ ክእቶ ወይነክ ወዲ ሓጂ በዓት ሊ ጋዕዳ እጉለክ እትኩል ኣነ ቀጥቅጠካ ተዝኽእል ምቀጥቀጥኩካ ነረ ሕጂ ኣዲኻ ቀጥቂጣ ዕበትካል ቅጥቅጥ መበልኩካ ነረ። ኣሰላሙ ዓለይኩም ኡስታዝ ኣስዓድ። ዋዓለይኩም ሰላም ወረሕመቱላ። ያ ሃላ ወመርሓባ። ጌጋታት እንተሎ ትእርምና ፅቡቅ ያሱሎ እንታይ ድምፂ ርሑቅ ኣሎ እስኪ ፋጥማ ተዛረቢ ናተይ ርሑቅሎ ኣብስሪ ትፈደል ኣብስለይ እዚ ቆቢዕ እዚ ኣላ ምስተዓን እንታይ ክብለካ ደለሲ እዚ ነጅስ እዚ ወፂኡ ክዛረብ ከሎ ብዛዕባ ዲና ወሓዲስ ክዛረብ ከሎ ንስኻ ዘይትፈልጦ ተኮንካ ኣነ ኣይፈልጦን እየ ንዝፈልጥ ክሓትት ኢልካ ኢካ ትምልሰሉ በረይ ስጋብ ትምሕል እሱ ኮነ ኢሉ ዝገብሮ ዘሎ እዩ ብቀዳማዮም ከምኡ ገይሩ ነይሩ ሕጂ ከዓ ከምኡ ይገብር ኣሎ ኬፍ ንሕና ንስማሕሉ ብዛዕባ ዲና መፅኡ ዝወዲ እዚ ይዛረብ ኣይንክልክሎን ኢና ላኪን ማንም ሰብ ንዕኡ መፅኡ ክከራኸሮ ኣይግባእን እዩ ይሕኪ ማዓ ነፍሱ ንዑ ምስኡ ዝመስሉ ሰባት ከዓ ኮፍ ኢሎም ኣብኡ ተደልዮም ይከራኸሩ ተረዲኻኒ ፅቡቅ ኣለ ኣነይ እቲ ትርጉም እቲ ኣብታ ወላ እቲ ኣምፂዋ ዝነበረ ከም ዝረእኳ ፌክ እያ ወላ እቲ ኣሽማት ኣይነበረን መርዋን ገለ ዝብል ዝነበረ ብቲ እንግሊሽ ኣይነበረን ኣብ ሜዳ ገለ መለ እዩ ዝብል ነይሩ ሕጂ እቲ ኣብ እንግሊዝን ዘሎ ብዓረብን ዘሎ ሓደ ኣይኮነን ዘሎ ወላ እቲ ካመል ዝብል ዘሎ ኣብቲ ከዓኒ ብዛዕባ ናይ ሰብኣይን ሰበይትን እዩ ዝረብ ዘሎ የለን ኢለ ኣቢለዮ ከመይ ጌርካ የለን ትብል ትምሕለሉ ኢሉ ንእወ ከምዘየለ ይምሕለሉ ኢሉ የምሒለሉ ኣነ ሓደ ከምዘይኮነ ትርጉም እንታይ ድመስለካ እቲ መፅሓፍቲ ተፈላለየ ስለዝኮነ እቲ ሓደተና ዝብል ዘሎ ሓደተና ኣዝሃር ብን መርዋን ሓደተና ብእብኒ ዙበይዳ ኣዩብ ዓን ልቃስም ኣሸይባን እዚ ዝተፈላለየ መፅሕፍቲ እቲ ናይ ሪዋያ ዝገብር ስለዝኮነ ዳ እምበረይ እቲ ሓዲስ ንሱሲ ሓዲስ ሰሒሕ እዩ ተረዲኻኒ ንሱ ምፅዎ ዘሎ ግን ሓደተና ኣዝሃር እብኒ መርዋን ሓደተና እብኒ ዘይድ
أيوب عن هو القاسم شكم شي الشيباني عن شبهات عبد الله أوفى قال لما قدم معاذ من الشام سجد النبي صلى الله عليه وسلم ما هذا يا معاذ أتيت الشام نعم فوافقهم يسجدون الزبلي دحري تحت قيد مالتي وقفت مترشتا تحدي زلوغين بزعبات أنا جمال زربا زلا ساعة قداسيت ناي جمل هو تا جمال حجي ابتي عرب يلان بعرب زلو سي ابتي انجليش يا زلا كما يغير امتي ولا ابتي انجليش نبره بملؤ ولا تعشمات اي نبرن ابتي بعرب زلو كما يلسي جوا امتي واي ترد ان انا حدا اي نبرن حجي انا اب كم زي اي حدا كم زي يكون نعاك ابره له اتيمبر نتين تعشم يكون نورا من البات نورا تبلو نيراب كم زي قلم اي فلتني انا امونغو يا ماتي انا جنز محل كله حدا كم زي يكون بعرب بانجليش زلو حدا كم زي يكون ابزي ايام محللو ابزي اخات ابو الله انا حدا يكون مكنات عليه الرقاق صغير ايوه مالتي ولا تي عشماتون حدا ينبرن حجي سخون انت ريكي ابو اي مطلكن عاخي صنح انا اتي اينا مسلكة خلاف زجبركو وهي على قتب لم تمنعه اتي قتب كو اتزربا تا قتب كو الساعه كو اتزربا على قتب كو انت مالتك اني الساعه تا قتب ابلع لي جمل زي سرح ترديك السيوتي تقندي زي زارب زلو ابي لو ود عثمان ولا لو يكوني لو كوني زي تعشو متصنح اتي لو ود عثمان مو السي تي على قتب زبل زلوسي السي تي قتب كاني اب لعل جمل زي سرح كوف زبلالو دك انستي ترديكا ام مغشا يكون اب جله مالتي السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وعليكم السلام ورحمة الله وبركاته. وعليكم أهلين السلام أستاذ عثمان. كم ود حجي فاطمة كلكم كيف تحزن لكم مالتي. والله أيوه أنت أستاذ جزاك الله خير. بعد جون بزعف لمن نخزارة مجمرتها حادث سخم أبان زي مسح قدو زبلو حزي حادث سبب كحفري قبو. يا ترديكي؟ أنا السبب أنت الزارة بزعف لمنا من البات مالتي. صقم زلوخ ما أنا يكون مبنى مالتي. السوق زخطلو مسحفو عد انت تبين قالها هبت مسحف غوبوي مالت نخور الدو مالتي هو ابسلمنا تفضل تزارب ابسلمنا حنت سلامايتي كبرتها اذن روزلنا يعني كلهم زفلتوا مسون بعلهم مالتي نستخدم حنت سلامايتي تمهر لا حقي سمنا كلك لك انك تمهر مالتي ابت مسحف ناتو كنت فوت ده استاذه قال انك تمهر قبل على سبع اي سلطان كم زي بالله ولا انك تمهرون كم زي فقد اي زارب مسحف ناتو مالتي ازي يا نقول سبب نفوت ابو مرتع نخبه مالتي ابقى قدامي من توس مالتي معرف كلته كاب تقص عصر تخلته كسب عصر ثلاثة زلو أنببو مالتي سبيتي قبل على سبعة سلطان يبلاني يقول ولا أنك تمهر وين أي فك أدان يا سبيتي أبت مزحفهم مالتي أبلو كدانك أم مالتي تشيت نيرة إذا مزحفهم زبلو مالتي قالت أكلسي تشيت نيرة إذا كسب أبو هجرات نا أوروبا مالتي أب فرنسا زكونا عاقبة سوي تقول سبي أي كونت زبل عاقبة تاع بس محمد دم دمتا سبي أجن كأ نسب أي كتجل جليات فات إرايلهم أما صحابهم أبزز آك ما لا تقولوا كم عرف كونفرنس جيرم صحيح هو اوكي أما صحابهم دولي زجن استاذها إذا أبع الأوروبا أبع الإنجليش قدم دك أنا سير شيطان يا ران ترديكي هو حج فلتنا هو أوروبا شيطان اللي كونفرنس جيرم جني دي ولا سب دي اي فلتنا عم انت اي نخن exactly. كرسن نقايل وحي واز قبرو له هو فلت يا هو yeah. سبحان الله إذا أبي يجلس لك أستاذ أبع دحين كنت الفرنسا بسمع كل هجرات أوروبا نفسي وكل هجرات أوروبا يشيت أنا اوه يرن دك أنستي مالاتي هو إتي دك أنستي دشيت أول زنا برو مخنيات كبر سو ما يكون أنا مزح قد سولو أبز ساعات معرف عسران حادي كاب تاكسي شوعات تخصاب شو من تزولو أنبوبو سب أين سبيتو نكاشيتا مسألة لو يبلكي سبيتي باريا يا يعني خم باريا يبلكي لازم سب أين سبيتو كاشيتا بمزح قد سيفوكو دايو سلازي سويتي سنتا ولادي تكشط زفوق دولو متحف سي بزعوات كبير تسلامي تتزارب بعد جولسي شيمي كحفر يقبون يرو مالتي كم سويتي سي اب اب غبوتات اب مس انسساتات ويك ام مس امبسا قمون مس قبل محداري حاشي بالاب مصحفهم اب مصحف سراك زلو مالتي ينبو اما صحف سراك نعرف عشرين حادي بتقصنوا بكم الله الحمد لله تمسوا الغزي الحديث ده هنا عطف شت شعات زلون بو مالاتيو مصحف سراك عشرين حادي عصرت تقصي عصرت اربع زلو انبو مالاتيو سبيت تظهر في فطرت اياه يبلا مالاتيو نزي اولاديت ابس من خمس زبل الله شوف التظهر في سبيت خمو تمر سبيت الكوين ارخيبا يبلو مالاتيو مصحف سراك اذا مصحف زي حيزو خلو بزعصمنا خزارك كلو
ኣነይ ብሓቂ ኣብ ክንድኡ ይሓፍር ማለት እዩ። እንታይ ዝበሃል ምስሊ ኣሎ መስለኩም? ብትግራይ ንሰጅል ክጀለጉሉ ይብሉ ማለት ዘይሓፍርሲ ሕፍርሉ ይብሉ። ኣነይስ ኣብ ክንድኡ ሓፊረ ማለት እዩ ማለት እዩ። ወላ ሚእትን ሽሕን ሚእትን ሃብኩ ካብቲ መፅሓፉ ግዜ ከየብለልኩም ዳኣ እምበር ኣብ እስልምና ግን ጓል ኣንስተይቲ ክብርቲ እያ። ከምዚ ጠቕሶ ዝነበርቲ ሓታ ረሱል ስ ሰለም እንታይ ኢሎሞ ንሓደ ሰሓቢ ማለት እዩ ንትምን መሓዛይ ክገብር ኣለኒ ምስ በሎም እመኽ ኢሎሞ ስመኽ እመኽ ስመ እመኽ ሰለስተ ግዜ ኣድሃን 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 ኢሎሞ ማለት እዩ። ስለዚ ያሬት እንቲ ዝመፅዑ ነሩ ኣነ ንሱ ሓደን ብሓደም ተዛርብና። እዚኦም ሰብ እዚኦም ግን እንታይ ኣሎ መስለክ ሰዓት ኩሉ ሰብ ካብ ክፈልጡ ዘለዎ ዝኮነ እስላማዊ ማለት እዩ። ብዛዕባ እስልምና ምስ ክፈልጡ ብዛዕባ እቲ ሒዞሞ ዘሎ መፅሓፎም እውን ኣይፈልጡን እዮም። ነገር ግን እንታይ እዮም ዝገብሩ ኣነ ኢለ እዮም ስምዓኒ ንሕና ኣክቢርና ኢና እምበር እቲ ናይ መፅሓፍ ቅዱሶም እንታይ ከምዝብል ክፈልጥዎ ተደልዮም እውን ንሕና ወፂና ክንትርትሮ ክንዝርዝሮ እውን ንክእል ኢና። ንሕና ግን ደሓን ካልኦት ከምኡ ዝገብሩ ሰባት ኣለው ንዕኦም ከማን ቅድሚ ሕጂ ንቃወሞም ነርና ግደፉ። ምክንያቱ ኣነ እንታይ ይመስለካ ወዲ ሓጂ ይኹን ወላ ካልኦት መናእሰይ ዲኖም ክፈልጡ ይበልፅ ተረዲካ ካብ ንስኻ ምስኣቶም ብዛዕባ ናይ መፅሓፍ ቅዱሶም ገዲፍኩም እተው ኢልካ ምባል ትናህና ጀይል ዘሎ ዘይተማሃረ እስልምና ዲኑ ክፈልጥ ዝግብኦ መልሲ ከመይ ገይሩ ከምዝምልስ ክመሃር ዘለዎ እዩ ንሓና ንዓና ግዳሲ ዝኮኑ። ምክንያቱ ትናህና ጀነሬሽን ዘሎ እስላማይ ንዓና ውሒዱና ኣይኮነን ብቁፅሪ ውሒዱና ኣይኮነን ተረዲካ እቲ ጀውዳ ተሳኢኑ እዩ በረ ሕጂ ከዓ እዚኣ ወዲ ሓጂ ትብላ ዘለካ ዝሓዲስ ንዓንቶም ፅዋ ዝነበረ ስኢለያ ኢራያ እሳ ዘምፅዋ ዘሎ ሓዲሽ ስኢለያ እየ ርኢኻያ ብዝነለት ኑራውን ኣብዚ እንዳ ኣነ ርእየ ማለት እዩዝሓዲስእለትባዕሎም እበሽ ንዕም ዝወቅዕ እዩ ዝሓደ እዚ ክነረካ እንታይ ኢሉ ሓደተና ኣዝሃር ብን መርዋን ቃል ሓደተና ሓማድ ብን ዘይድ ዓን ኣዩብ ዓን ልቃስም ኣሸይባኒ ዓን ዓብድላህ ብን ኣብ ኣውፋ ቃለ ለማ ቀዲመ ሙዓዝ ምን ኣሻም ሰጀደ ልነቢ ስለ ላ ለ ሰለም። ሙዓዝ ኣብ ሻም ከይዱ ነይሩ ምስ ተመለሰ ንረሱል ስ ሰለም ሰጊድሉ ኦኬ ድሕሪኡ ቃለ ማ ሃ ያ ሙዓዝ ረሱ ስ ሰለም ሰቢዱ እንታይ ዳ ትገብር ኣለካ ኢልዎ እንታይ ትሰግድለየ ኣለካ ኢልዎ ማለት እዩ። ቃለ ኣተይቱ ሻም ፈዋፈቅቶም የስጅዱና ሊኣስቃፍህም ወበጣሪቀትህም ፈወድድቱ ፊ ነፍሲ ኣነፍዓል ዛሊካ ቢካ ፈቃለ ረሱሉ ላሂ ስ ሰለም ፈላ ተፍዓሉ ፈኢኒ ለው ኩንተ ኣሚረን ኣሓደ ኣን የስጁደ ሊغይር ላህ ለኣምርቱ ልመርአ ኣን ተስጁደ ሊዘውጅሃ ወለذ ነፍሲ ሙሐመድን ብየድ لا تؤدي المرأة حق ربها حتى تؤدي حق زوجها ولو سألها نفسها وهي على قتب لم تمنعه. እዚ ሓዲث صحيح እዩ ወዲ ሓጂ ክነግረካ ኩሉ ብምልኡ ሕጂ እንታይ እዩ ዝብል ዘሎ እዚ ሙዓዝ ከይዱ ናብ ሻም ከይዱ ናብዚ ፈለስጢን ኡርዱን ዘሎ ምስ ከደ ምስ ተመለሰ ንረሱ ስ ሰለም ሰጊድሉ ወሪዱ ሰጊድሉ ረሱል ስ ሰለም ሰቢዱ እንታይ ትገብር ኣለካ ሙዓዝ ዓብዪ ሰሓቢ እዩ ፍሉጥ እዩ እንታይ ትገብር ኣለካ ያ ረሱሉላህ ኣነሲ ኣብ ሻም ከይደሲ ነቶም ኣቕሽሽቲ ነቶም ሓለፍቶም ሲ ከምኡ ኢሎም ክሰግድሎም ርኦ ሞ ኣነ ንዓኻ ከምኡ ክንገብረልካስ ደስ ኢሉ እዎ ነቶም ንጉሳቶም ወላ ነቕሽሽቶም ወላ ንመራሕቶም ከምኡ ክገብሩ ርኦዮም ሲ ንዓኻ ንሕና ከምኡ ክንገብረልካ ኢልዎ ኖ ኢልዎ ኢሉ ኣነ ንሰብ ንረቢ ገዲፉ ሰብ ዝስገደሉ ተዝኸውን ነይሩ ኢሉ ንጓል ኣንስተይቲ ንሰብ ኣያ ስገድሉ ንበልክዋ ነይረ እዚ እንተዝኸውን እወ እንተዝፍቀድ ሲ ኣይፍቀድን እዩ ንሕና ብእስልምና ንሰብ ክንሰግድ ከምዚ ደኒልና ክነብለሉ ከማን ኣይፈቐደናን እዩ እንተዝፍቀድኒሉሲሰበይቲ ማለሽ ክረፈክደር ኡስታዝ ኣስምሒሊ ንሱ ዝገረሞ ዘሎ ማለት እዩ ነቲ ሰሓቢ ዝገበሮ ሱ ስ ሰለም ዝናሃየ ዝገበረሉ ማለት ጌጋ ይዙ ዝበሉሉ እሱ እቲ ሓደ ዘምፅዓክ እያ እንተዝኸውን ነይሩ ሰበይቲ ንሰብ ኣያ መበልኩም ዘ ዝበሮ ሱ ስ ሰለም ኣብኣይ ተገሪሙ እሱ ፀገም ግን ኣብ መፅሓፉ ዘይፈልጥ ኮይኑ ዳኣ እምበር ሕጂ እንታይ ኣሎ መስለይ ክስታዝ ኩሉ ግዜ ሓደ ሃይማኖታዊ ሰብ እንትመፅእካ ምርዳእ እንተኣብዩ እስኪ ኣብ መንጎ መፅሓፈይ መፅሓፍካ እንታይ ይመስል ኣብነሲ ሓደ ነገር ዘገርም ኣብቲ መፅሓፍካ ኣሎ ምስ ዝብለካ እስኪ ብክልቲ ዓይነት መፅሓፍ ክምርኦ ክትብሎ ኣለካ ኣብ ናቱ ኣብ ጢሚንጦስ ማለት እዩ ወይከዓ ኣብ ማርቆስ እውን ማለት እዩ ንሰብኣይን ክትሰግድ ኣምላኽ ኣዚዝዎ ኣሎ ማለት እዩ ኣብ እስልምና ግን የለን እንተዝኸውን ነሩ ረሱል ስ ሰለም ማለት ንሰብ ዝስገድ ነሩ እንትዝኸውን ሰበይቲ ንሰብኣይ ክሰግድ ማኣዘዝኩ ነሮም ኢሎም ኣብ ታይላንድ ሰግዳሎም እ ዝሰውተሎም ሰዓት እዚ ደቂ ህንዲ ደቂ ህንዲ ኮ ሰብኣይ ከሎም ዘመን እዚ ዓፍወን ኣብ ህንዲ ምስ ሰብኣይ ኣቃፅልዋ ኣብ ታይላንድ ሰብኣያ ትሰግደሉ እያ ጠጠው ኢላ ኮፍ ኢላ ሽማዓ ሒዛሉ ተሓድር ወላ ብዘመና ዘስ ኣለው እዮም ማለት እዩ ኣይገድፍዎን እዎ ትፈደል ቀፅል እዎ ጀዛክላ ገለፅከዮ ሕጂ ሲ ኣነ ዝገርመኒ ነቲ እንተ ዝብል ገዲፉ ሲ ሶሪ ነቲ ስገት ዝብል ኣብቲ መፅሓፈ ዘሎ ገዲፉ ነቲ እንተ ዝብል ክገርም ከሎሲ ኣነ ናዚኦም ሰባት ጉርም ዝብለኒ ማለት እዩ
يعني كم عينتي اذا حجسي انت سبيتي انت سلسلوسي بحسرة رئي الله مالاتي تحسرت جين ابتحق انتم مسعينا مالاتي ابتم مصحف امسي ابن الحنت اصلا هم ببالكم ولا فقدوا اللي مات لمن تاي ابتم مصحف امسي خجدر له نقول الدقم مالاتي ام مصحف سراك ام بفلا اليوم قد يفهموا لو مبزحت يوم دقم برابتي ثمانين حد مصحف زولو مالاتي مصحف سراك معرف اربعان شمانتين اثنين معرف اربعان كلتين تقصي عصر شمانتين تاي بالمثل لكم حفرات وردات اتمت سبيتيا اتاز خفقت كفات فترة زراعة خلاص كم سبيتيا يبل مالاتيو حفرات وردات اتمت سبيتيا كم موت تمرر الوالو موت حجي تحت مررت الوالو مش كم موت تمرر سبيتي رخيبة الوقت ما صحبه مالاتيو حجي اتا انت تبزل هذا اسلم الناس كم حسنة كريئة خلوسي يعني انا يقرر مني تمتحكم من دولي هذا نسو ود عثمان قال اي دماء اذا اتي نسون تاي كتالي لهم دولي مسلكة اتي قتب لم تمنعه زي فلط واسي تاي مخانا تا قتب سلا زي فلط واسي قتب الكا جوجل غير كا قطرق بتخيل غاب عربي يعني بعلو ترقم انتاي قتب الكا تنحر او تيخاسي قتب الكا تراين دحت صحيف كان تاي لي متسأل كا مسلكم اب سئل اللو اب فيديو اللو اب سئل كان دحر غير كا يوسي قتب تلكا ازي متسأل جمال زر الكابي بمول استئلتات ازي متسأل يا كور ولا نبي احنا خمسين بزعبا جمال دماء هو ود حج بزعبا جمال دماء القران سي كندي ايات يذكر واجمال قوم قوم صالح تفلت اندي خا جمال قام الناقه مش جمال لا نحن القران نبي الله صالح كو جمال تواهيبو بزعبا تامر ما يد بينا خد ست قدفوا تبايلهم بني اسرائيل اين سمعني لو تايز حفر لنا انكو عدو بزعبا جمال سي صاصي القران سوره النمل زبحال لنا سورة العنكبوت لنا يا أتن أتعيلاتن سليمان مسيح خير أكن جزاخن أتوايلات زارب أتأكل سليمان عليه السلام سمعوا وملا بجاخن كيف لا تخيت ردوسي كيف أكن أتواج جزاخن أتواعته يموت الله في فرسهم حيزو ملا أتأكل أتزاريو نحن خاب أتأون كوينا المهار سلمنا وكل نجر تمهاري لنا كاب إنسسة تمهارو كاب سبت تمهارو كاب كله طبيعة تمهارو كاب قتل تمهارو كاب كله من تا اقرا تبهلنا كون عينا خن مهار كنا نبب لنا يا جماعه قران مجمع تزور ده اقرا يو انبب فل تمهار يوم دنا قر مصم نعنا خمرحونا اي جبأني ديننا دما خمن كم نوسد كفلت لنا دين لعب يكونن حجي زخ مصخ خلو ود حجي افوق تتحزن يلقى من تا انا تم حوات اسلام حوات كم يوم مساخ خزار مخلق افهم تحس كتو صوم تو يكون اشد على الـ على الـ على المؤمنين ورحمة على الكفار تكون رب العالمين تايلو أشد على الكفار رحماء بينهم إذ خمر السعي بلنا مؤمن حوكا مؤمن حوكا ولا حمق حسابي هاللو ولا قلي هاللو نبع الجون بلا كتقبلك لها نخديك توتسخ لها أحوات كامت أسلام كاراخ روخ له سأريفك إذ كتقرف فتصم لك خب حجي فتصم كتقرف لك ترديك نهاتك نهاتك إي دينك حوكا حوكا إتحتتو لي يوم القيامة حوكا سلاما إنبرك على إيكونا ديننا نحسر زلنا خب خمز ملكعي تخرخرو تدرادرو بوليتيكا بكل اي قد سنه نزي كون انا بزلو جن اتنا حد نايدينكم قاعد تفلطوا لكم حدود نايدين كنفلط لنا كاب حد زوت ازي اتم اعداء الله بزعبا رسول دا تزارو بزعبا رسول دا تصارفو نسخه مسو تدرادير كم خوف كتبل كلا خاصه اسم توسد كم كان كتفلط ديها يا ازي تات فريقنا كان كيد لنا بجاهم استاذ معني القران تصفي انا مع قريبه ودا حد زغ ريال كازلو هو ودا يسلا زخونكا يتحزلك طبوا الله استاذ سعاد حبيبي ودا حاج حبيبي ود عثمان انا جا قاعد استاذ سعاد بزح اوانات انا بزح اوانات بانصارو باسلمنا يزهر ماني باسلمنا نبي محمد كرم كله انا يزواسي اسلمنا بكل كرم كله انا يوصي نفسي ابقالع غير يهرمي اتزقده دان عايز عم عين حقي توم تقرني يكونون زهر من نيرهم توم مسلمين حواتهم زهر من حجك اني كريوم الى اني تارقوم انتاي مالسي يبو اتناتنا شقر قن اسلمنا زي يكون شقرهم زلو ناتهم شقر قبيلايو اب قبيلهم ترايم زملسو تسأقا مبزرخ يبناي زلانا ازيو سلازي اني كان عدل سكي يركبو يملسو نمتاي عايز بيت اسلمنا نقول لاتنا حادي حادي كبكوني ولا تتخيلا نقر هب ولا كاسابورت بروي كان حوقا كمان بلغه عنه ولو ايه هو حجي ابزناي تقراي ابزناي تقراي بس مزه
ابزي ناي تقراي مس مسح الشعب نتي تقبر انا كل ود حج ملكا كل نتي تقبر سخا ماجور نياخان اللي ربك بره ماجور يخا دحركا ان شاء الله كابتي كابا خاي متسي اذا صفعك اسلامي زي حدش نجر يكونن نقول احنا هم يزقات منا نمنتاي نسو نبعلو خماني سي تي اسلامي نبعلو صقم سلا زلو نسو سقام جلص اللي زرد قالو نسخه حليفك سلا صنحها زغل تقبر زلخا صافا طراي خبز عباس لام المسلمين وثيقه تدافع بدا خالتك فمؤكد رب العالمين اجرها اي تفائل كان يود حج اذا اي ترى السعيو بقدامي انا كنت من السلفه ابن داجون ما تيب غزا حتى تصريفه لكن شعوب معلتي اسلامي تحفتي الساعه تقربني لك انا سامحتك ترديك من فعلا نحن انما المؤمنون اخوه تباهلنا وحتى يوم القيامه مخماني بدين تراي تفاتوسي يوم القيامه يقبضهم الشهداء والانبياء والصديقين يقنوا بقاتهم من يوم زئتهم نور على نور في منابر من نور له حديث قلت انا خلو من يمزيهم المتحابين مزبوط فيه المتحابين في الله مش بعالات زي كونه ارتراوس لزغون كاتغراويتي ام حراي زي كونه نحنا بتدينا خنفاتهم كلنا شعويناتنا عز الاسلام نملس نايب حتى نبعلنا ون يوم الخليفه تصبق صراح تصنحنا اسلامي حاونا سل دافعنا له انا اسلامي حاوي كدافع لي سل اخر ولا يصرفني ولا يواردني انا لكن قديتاي كقبري تردي خاني سلازي صغفه ام ديالك اسلام ابان سلازي كان له انت يقبل قبلك كي دالي ابان كان له الى من سي ابزان اي ناي ناي ابزان اتكي كلهم مستمتو مست دلا مستزاربو اني ابتر اي مسجد نعيمون يوكلني يت مسجد ابا مستزاربكو كزاربو لو ما يدلني بوچت راي زكونا ولا قالع وصيومن انت يا قدسك ابناي تيغراي انت اتوكا ان المؤمن اخوات انت هاي مالتيو ازي اخاين سرح لنا انت احوات ديكونا هيمانوتنا حد يكون اليوم سبات اليوم مسلمينات تقلبيبهم أم مسلمنا لو بزحات مسلمينات تقلبيبهم لا لا تي إحواتي تنصر تتكون زلوا كاب تجرينيا كريستيان كوينو بإرترا زلوا أب فينوس واي أب براتو أب سماي زرك أب أسلامي إنتو لو أسوي زق أرباني أب هيمانوت نصر تي هزيا زربا زبهالي أبلان كم زك ردو لهم إتي ولا نتم كريستنا كوتهم قلبيهم زلوا حقي نقروهم يلوون انت حقك نغروه ما لو تهيمانوت كما يمكانك تنازل يا بولن هيمانوت نا رب العالمين يتوديها او انت اساكو الكا يشعو الكا اني كونكون انا دلتي تزخون انا بعيكم من قبركم جين اسلم النازبل انما المؤمنون يا اخو اذا اخا انت شهدت بحق عند الله خا تكتب لك اجر مخناتو ايكونن قال انت تزارب اقسم بالله سخا يوم القيامه حتى تلاخا قال انت تزارب نير كان عمك تحق سيلك خمس خالقوت زقبروا زلو نساتهم حتى اليوم يوم القيامه اسخا جين كل ذنوب رب العالمين قفيرو بزح بزاز يازم اللسكا لازي انا بعلو طراي جنة خطوة كخلي رب العالمين كل ذكاله تردي خاني فسخ أواجه هونكا ود حجي نبعلو طراي ود حجي نمالوتو نبعلو سخا نتسلم النار بسنتان تقوكا نبزح عمتات تواقيت كالو تبايس كالو تسعريف كالو بزحنا غير كالو يخا كاب كندشيو وجهم كسرحو زقبوهم كزاربو زقبوهم بزحنا غير كقبرو زقبوهم كوفي لهم أما عدو خوينهم زري إزولو يمكن ناتكا دعوة ناتكا أجرن زي بزيح خوين خيلي أنا بزي كمزي أخبر لكاز دلو دحيو كل هنا بيرفكت يكونان قدولو لنا لكن نمسعي كل هنا ناتا داقاقفنا ناتا مهارنا أب زمن لسولو بوتا نملس أب عينهم ننقرولو خا عينهم ننقرولو إنت شو دخلك إنت أتوه كاسخة أصلا أب زي أتي خاخت الزارة بزي عبازي أين فقدلنا أين فقدلنا لكا معتقود أمبر نسو بتأشمو متعودي على ذهابك كاد الدحرية وخيد كا خمزي عن شواب زخورة تقمد الله متعودي على الدحرية وخيد تأسر كم كن كون يا بلنا نحنا إنا بلا على خوينا نعوم نهاتهم قدلة هيمانوتهم كنا في الخمس قبعنا نحنا ديننا كامل الدين عند الله الإسلام ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه ده حركة رب العالمين له اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورديت لكم الإسلام دينا كندزي أتأسر زقولة للتعب لا نسلمنا اليوم نكون دزي زي أبو جهل جون نايت غراي كندي علماء كندي علماء أمريكا ويان تعادو زفلا سفوز وعلوم لهم عالتي كندي مصحف قرآن وشيم أتيوم كفلا ك جيجا خرج بلو فتينا ما ترش تنب على مسلمهم هنا تو جيجا خرج بلي كالو سو زي أتوم غانا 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 زي أتوم أب حقد وكراهية أنا إسلامي زلوهم بس أمي إسلامي كني مصيلهم كم زعلهم زصبي زلو من ده إذا كو ود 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 نهات أيها النسيان نهات أيها النس تاريخ كمل الزبلة كازولوي انت هاي تتسبب وده هات أيها النس بقى تمطاليو انت هاي تتسبب خالص كن قرن ما تستنى ما تتوقع منهم شيء سلازين إحنا عبدنا نملس ديننا نفلت بتخكل ديننا قرنا نملس اللهم زيو إذا حديث صحيحه رغم أنف جون حديث صحيحه وإذا حفر حديث هيكونن زيد ما نعوم زوقعيو نساتهم يسوس جيت أخبل خو علو خلوه ساتهم يسوس ودي رب خبل خو علو خلو إذن عوم زوقعي نحنا أسلمنا أي فقدلنا لكم رب حدايو
رسول الله عليه وسلم ملأختنيا أيو، عيسى ملأختنيا أيو، موسى ملأختنيا أيو، يوسف ملأختنيا أيو، أبراهام ملأختنيا أيو، كلهم ملأختنيا تاجهم، كلهم كانوا مسلمين. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمن، كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله، وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. زيهم كلهم أنبياتكم إلى من سلازي إزي تسلمنا زي فلت وتخوينهم اسلمنا نفلت أم ده أمبر نحنا نساتهم عبز خفتلنا لايف أتينا مسي أتا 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 أن دابل كخت نبب زي فلت زي نجر أيفلتن أنا ناي دكتور ناي حكم الناس بحديثني أنت بزعبة كانسر نجرناتي أيفلتن أنا أي تمهلكم تاي لا أنا بزعبة كانسر زاربك أيفلتني بزعبة اسلمنا خمان تاز تعقمي إز نجرك كاب عقمين لعل تخوينه كاب عقمين لعل زلوا سبات نعوم كيدا ام دي بي حاتيته ريين تايمل سيبون كمل سي خلم بال مسي الى انا متين وكان دو خمس بتليفون دويلن حاتيتناني صنحنا ام دي بخمل سكن يزبل سخيلي من لسلنني حلفنتي مسؤوليه ايو تام سي انا اب جهنم زاتو انا بسبب زحتتني وكمان حتى النساء فتوى كمان اي فتوني خلق قدمي انا كمهر دا امبري اذا حلال دي اذا حرام دي اذا خمزي اسلمنا بحطن ملس زمله سايكون ام بي تمهر تعلم مجلس كيد سمع عدمينا ملو كندي محاضرات سمعنا كندي شيوخ سمعنا قانا ولا حنتي تمهرنا نشتينا علم رخيبنا بحد حدا سب مسيسي ولا بسلمنا اتيس بحطون ملسن جيروس بك اسلمنا خفلت ايدالي نو نو دخم اللو تعب اللو اذا كو جنان دحر داليخا سقيل از مدسم حدا معلتي وي بترحي كونان فنحنا نتنقى كاب حجي زناي لو معناته مسي وزلو تمرتيو ولا جون بلاش يخون ولا جون ابو جهل يخون ولا توم كالوت يخونو اذا بعل ادريس زغبرو زلو بعل ادمسن زغبرو زلو ساتم بروفيشنال يوم بعل اوزي زغبرو زلو ناتم صراحيو اقم يقول السوم سوم يدارق يقول له يقبروا اي يقبروا اي بلن يعني مكناتو ناتم بروفيشنال يوم ناتم صراحيو كالت هالوم كو مغيرهم كقربو يقربو تتسامى معوت هزبي باس تزيغيرو له انا اقم يبلن انا بناتي من قد خير انت زي لكن بزعبا سلمنا امسيكم حمق تزاربو اندحب جميركم نحنا كلاتنا ما سرجل لنا نايب زعبا كريستنا بزعبا يهودنا كله بقرآن استنقرنا قدلتات نزارب نخلينا سلزيز ما نقول من تايب زعبا هيمانتنا تزاربوا لكم كي تبلو حزوهم زي أم أخالبكم اسروهم زي أم أخالب يوم أخالبكم اسروهم وسنسرعات يقبروا نعم سلمنا أي قربوا ما راح تون سؤلكم تريزوا لكم ما نقول سب كتب بالعودة لكم دح حج كل سب جهاد يقوج زلوا دح حج نحنا نجهادي نخنك على الزلنا جهاد دمك عرس مالتي مخناتو مس أم تقاليس كا تقمية بلو مس أم تأشم غير كا تقمية بلو ريحة يو كل سب مس أم ويتو أب إرترا ويتو أب تقراي ويتو أب قلم ويتو ما تشرشو زي سلامي زي جمال وتعت جمال زي قلم دابر يوعلو لو سلزي نحنا بديننا إنا داخل كن عوة اللي مخن بر مس أتوم كون كا نحنا نسق من حدا إنا تبهل نجر يلا حدا يكون يلا مس أم دين ملوه مش نادينا لنا أنا زينا تيريتو شكرا استاذ والله جزاك الله خير ابزي اود حجبكم فاطمه اسمحوا لي ابتانا استاذ سعد نشتهيكم الادل مالتي كمزي استاذ سعد بلتو دين طب جوجل يكون كانت مهرو ويك اخف السوشيال ميديا يكون كانت مهرو يعني العلم ياخذوه من اهل العلم يعني كبسب علمي كيدنا خن وسدي قبالنا قال اي كمزي استاذ بلتو افلطو زي بن انت هنا مس كم بعل جون يسمع سلزلو زي بسلزلو كم بعل زم هاي مالتي بزعاب مصحفو سي حنت معلت حنت غص امبي بون زي فلت اب جوجل سيرش غير بزع اسلمنا حما ان كذا بصلنا اسلمنا زعور الدناقور مس اوم كوينا اب سوشيال ميديا خمز من لخاف ويك اب غزان احنا ايتنا خمز اسلمنا مصراف مالت از عب ذنبي مخنياتو الله سبحانه وتعالى تعايا غير هيك راسات ولا ان راح انت تقرو مالاتيو تقوم ويقام مسؤوم كف كين بالحر من سورة النساء آيات 204 مالتيو تاي لنا يعني تاي ولا ببل استاذ من خي قرطاني مالت كتاب سازي بلي وقد أنزل عليكم الكتاب قلت بتاع آية مالتيو آية خندي 204 سورة النساء وقد أنزل عليكم الكتاب إن إذا سمعتم آيات الله يستهزئون فيها وخلاص اقعد معهم قيام تبلت آية هو وقد نزلنا عليكم في الكتاب أن إذا سمعتم أن إذا سمعتم آيات الله يكفر بها ويستهزأ بها فلا تقعدوا معهم حتى يخوضوا في حديث غيره إنكم إذن مثلهم إن الله جامع المنافقين والكافرين في جهنم جميعا بتعمي حدا جنيا من تنقى غير تنقى النازل بيكم عبد يا أستاذة جزاك الله خير كتاب الله ما يعني بابا حنت تذكرها يعني
مس أمسي وقد أنت آية أنزل القرآن عليكم كله من العالمين القرآن أريد وزلو في الكتاب القرآن اللي مالتيو أن اندحر إذا سمعتم كم زحج أبتي لايف أتيكم تسمعوا زنبركم آيات الله يكفر بها ناي آيات ناي ربي القرآن ديو حديث ديو يكفر بها مالت حد يكاد نتسلم كتارات أو يكاد بتي نساتهم كحد مخانم كحماق مخانم كمروز ما تيوم مالت يوم وي يكفر بها أو يستهزأ بها كم زحج يزقبر زلو يلا قالوا غسولا وطلت جمل سلزبلكم رأي وندو أب حديثكم جمل الله سوات سوات أبو حديثنا جمل تعلوم تاي تاي ملكتك أنا عخا ها سخاكو جمل كنت كم يدخل أدق كم يدخل كوحني عد خاخ ما كنت كم اللي يدخل بربع الأردن وكو كله جوا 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 كوحي عدم قم كده رأيهم كم كرياتيف كونهم عد صريح حمله سخاكن أصلا ما يكمل صندا بالكاز العالم كبهات إيه هنس جمل كتفرح زل خا خا قال ولا حد صراحة بالكنس لذي ويستهزأ بها يترجعوا فلا تقعدوا مسامكم ما يتبادوا قتل يا قالوا صاحبي مسامكم انا معي عنتو استاذه لا يفتو تقول لنا انا ندا نجس غزا انت لنا انا زاتو برب ربين برسول ندا تترجقه انت لي نعم عنتو عنتو يعني فلا تقعدوا معهم حتى يخوضوا سقاب تبزعوا قداي زاربو زلو زعما قال سابجكت سقاب زاربو حديث في حديث غيره بس قال زربات زربتو خوينهم اي تقربوهم اي تزاربوهم اي بلنا جن هيمانوتنا ندا تترجقوا مساتهم كوفيلنا او كندامق لايف كن من اللوم كن كنركب كلنا جن حتى التينازي دحين انت يلو انكم يلو سلازي ندحركم خوينو اسخاتكم كوم اميكم سخا سخي كوم اميكم مخناتو سلمنا ندا تترجقلو ندا تصرفو او خفيلكم زلكم حنتي اخم مساتهم من فل اللي يبلكم يلو القران اذي بطعم حدغنيا من اختيو اذا مثلهم انكم اذا مثلهم ان الله رب العالمين دما كلكم كأخبكم نمن جامع المنافقين إذا منافقين ها إذا كل تمل حسم كل تلبهم مستيقوم يخدو إيمانياتاتي مسلو مستيقوم يخدو نعم نتم كفار كحجسو بقطر آمين نايبلو مش هتك مستيقوم يخدو زي منافقين والكافرين تم كحت دما ولا بسلمنا زي أمنو في جهنم جميعا لذي أب جهنم كلهم بحاجة كأتو يوم يبلغنا لهم لذي نحن إذا فريقنا إلى انا ساعات ما جزاك الله خير استاذ كان جاز دبلت استاذ مالتي يعني ان الله جامع المنافقين والكفار في جهنم جميعا ومن اليوم كاب زعب اياتنا الله اتهم كفار منافقين كم اون اتهم اياتنا الله استهزاء انا قورو يعني اسلام قويني ولا شح جزي تخك المقد انت له استهزاء اياتنا الله قبر خلو اب جزاء حد ما يوم ويك اب ناتهم جزاء سمع مسؤول كم زخبل مسؤول ابو صبح نقول رب سبحانه وتعالى جمعني مالتي سلازي لا تبوهم قيمة يعني كبرت كتبهم بعلكم كم بعد جون زخون زي قصرت مالتيو مع كرم ماي كزي حسبهم إنسا قلقلوا سيهم ما زي فتوسي نبعل كم زي عن السب كبرت كتبهم بالكم اسلمنا انه كبر سب اخبر ريب لنا نبعل كم زي يوم قن مش كبرت والله هم سبونا ينير يومنا مالت لك عود السب يو كبور عود السب ربكم سلزب لنا لكن كم زي عينة قبل عليه اسلمنا سلزو الله سب كم بعد جون والله العظيم ما اشوف يعني حسنا هنا ودعسنا ادبنا ودعسنا رب ادبنا انت يلنا واذا خاطبكم الجا واذا خاطبهم الجاهلون قالوا سلامه نحن نبتنا درجه ليفل اي مريدنينا نحن كم تحما ازارو بم الحسم نحن عين تقمنينا عين دلنا هم تقم كل هنا نتادب مع الله نساتهم نجاسه الكفر نبعلو نجاسه يبحب او كفر نجاسه يبقى رب العالمين سي انما الكفر نجس لنا ليس بعد الكفر ذنب تباهيله كم يقول كاس خام مؤمن مساتهم توادا درع ما يرد أنني سلازم نحنا ملحسنا نأكل نتأدب مع الله مغنياته نحنا كل قالات نبلوس لن حتت كم آتهم أفتناتهم درجة خي وردنا لكعمن ملكو عمن كن نسمع منا لكعمن ملكو عمن بس نسرعات قيرنا كن نسمع منا مغنياته نحنا ملحس سئنا يكونان وبزيت أرفقن بأرغومنت بسرعات قل هاتوا برهانكم إن كنتم صادقين نسهم برهان يبلهم دليل يبلهم ترديكا نساتهم حقد وكراهية سألت رئيس لزلوهم نحن في النهاية بإذن الله أن ننتصر عليهم تأدبنا مع الله سبحانه وتعالى تيزد لنا لا تتقمنا إسخاتكم منكم قبروا ود حجي دحر حجي ناي بوليتيكا تزارب مساتهم ناي دين كاب تسيخهم تتزاربهم من أنترهم كاب قزاخة أب قال أبتاون وتسيخة تقول فلهم قد يفعلهم تخيد ناي بعلقة لا يفلك تخفت أبزي ناي بعلنا لا يفلنا مثلا زد لنا ناي ديننا نناقش زي تردهم نقر نرد عليهم بنا هنا كونديشن مش أو خيدا أنا حدا نجس جون تونا خوتس أنا خلو منو بجاه فقد الله كزاربي لي كيد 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 ندا بلا زبارة رزنا برا نورو كم من متاعي كم خوني يقولون عيد لنا تي تيك توك لايف نقول له حريم زبد صحو أبو ولا إن شاء الله عيسى شو حسابه خيدو خفي لي رأيه
على باطل سقاف زخون هنا انا اشرفنا اني اوقف هنا نسمع. نبارك الله فيكم، جزاكم الله خير، شكرا قصروا استاذ كلكم سعد، كلنا على جزاكم الله نفس خير. الدرب هنا نخيط زلنا. في النهايه لا يصح الا الصحيح، قبرنا اتينا يقولون ما ربك محمد ود عثمان ود حجي ابت قبر مساتخ، ما من ربك ما كتابك ما دينك حتى تنبر لا قيح بحري كمين يرى قيح بحري هلا دخيدا ها ولا ويانا لا دميتا ولا شعبيا لا دميتا عين حتتين الناس عين حتتين الناس احنا جزاك الله حتتا اوف سي وشتي انت مين ربخا ها ماني وانت اي كتاب كا اذا قران تفلطو دي خايخه تحتتلو ورسول صلى الله عليه وسلم بالضبط. تفلطو دي خا شعود نحر ربي فتلو يملس ربي الله كتابي القران نبي محمد صلى الله عليه وسلم الدين الاسلامي بالرب تصلي له ها ها كم سمع زي فلت مش لك كان قهل لي يجمر لانه ولا سمعنا ها يقول قلنا دحين مس اهل الجهل مس اهل الجهل توعل تخونك مس اهل الكفر توعل تخونك خمي قرغات من الاسكن قرن نجاسه كفر ندا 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 لا خوان ندا وعلو كونه كده لذلك احنا ديننا فليتنا من قدنا فليتنا مس كل سب نرخب اجم يبلنا مس كل سب نزارب نمثلنا نقالس حجون زغبرو زلو جون ناي مسلم تجراي سلا زلعلنا مع صويهم زغبرو زلو فليتكم اللهم نحنا كنقدفو بزعبا زي اتينا كنزارب امو اتينا يقالس ناي مسلمين تجراي لعلنا يو زلنا قعصو يلن يلن اي عصوني زي تجمير ما اي تودعني كانت شراره جمير يزلو ناي تحزو ليك قرصكم يبارك الله فيكم قند حري مس ودا اخوتي شكرا انترفيو استاذ سعد، تفضل. كملس كعتي خال ان شاء الله كنقصينا. شكرا استاذ لحجي الله خير، حجي بارك بارك الله الله فيك فيك. تسلم تسلم. جزاكم الله خد خير حاجه حبيبي. ان شاء الله والله راضي يوم تقرروا على السفر ده حبيبي. زي استاذ نبارك يعني حبيبي بزح حساب سلا زكاتات لكم نفير سول حلو ولا بتبروتي كهم درس بلكم حكايو انت بزعب دينا زي استاذ وسبات زي ايات ماتين خبر اللي حبيبي يعني كنت تنكاك يقبالنا جزي عد لكم نقول منها نحن بتبروتي ماتين كهم مش درس ود بلكم حجي حكايو بزعب بوليتيكا او السوم نعم بالبوليتيكا سلاز بس لو ود حاجه بحال نعطي انا خن الزاره بينا هم مقدمين بروجرام غيرنا ولا غيرنا تكون مسؤولي ود ولا حاجه تكون نعدم مسؤولي صح ان شاء الله هو ولا فلت تكون فلت مسؤولي هاي متعلم فضل من خوي الله لا متعلم خوي عزيز يعني فلت لعبه يكون ود حاجه زي فلت منزل كم زبليل شيخنا شيخنا الفاضل يا ها تسلم شيخ ود استاذ حاجه سعد شيخنا شكرا عندها شكرا الله نافشه ها بس اوكي يلا خلاص اوكي فين الله جزاك يرضى الله عليك شكرا جزاك الله الله بارك الله فيك الله لا يسلمك تسوى بارك الله فيك بارك الله فيكم حرا يا غنوا كلهم فاطمة شكرا جزاك الله خير السخماني كلهم عافينا عفوا ده حريك يلا نعطينا نتت ان شاء الله حاضر نعطينا زيادة مرحبا يوم زقرار قصفان قبل قرار يصمك بسحلنا أبقم ان نقر ذا يغرصوا نمبر ناطر يوم زقرصوا وآخر دعوانا الحمد لله رب العالمين صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين السلام عليكم ورحمة الله وبركاته آتيكم زيتوكم كأني أتحازولي مناتو قصر الله حجي ساعة شعته دونجي خماني يا غريتها